أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده تعالى حمد الشاكرين، ونصلي ونسلم على رسوله الكريم، وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم الدين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين، ونجنا برحمتك من القوم الكافرين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: كتاب اللعان. لئان، لەنەتلىشىش. لاعن يلاعن ملاعنة ولعانا. لەنەتلىشىش قاچان بولىدۇ دېگەندە، ئەسلىدە بۇ لەنەتلىشىش قەزپ بىلەن مۇناسىۋەتلىك. ئۆزىنىڭ ئايالىدىن باشقىلارنى قارىلىغان ئەھۋالدا قەزپ بولدى. لېكىن ئۆزىنىڭ ئايالىنى زىنا بىلەن قارىلاپ ئىسپات تاپالمىغاندا ياكى ئايالى تۇغقان بالىنى بالام ئەمەس دەپ تانغان ئەھۋالدا لەنەتلىشىش، ئۆزئارا لەنەتلىشىشتىن ئىبارەت. يەنى ئەر بىلەن ئايال ئىككىيلەن لەنەتلىشىدۇ. لۇغەتەن لاعن يلاعن ملاعنة ولعانا دېگەندىن كەلگەن. ئەمدى ئىستىلاھتىچۇ؟ شهادات مؤكدات بالأيمان. قەسەملەر بىلەن تەكىتلەنگەن گۇۋاھلىق بېرىشتىن ئىبارەت. فأربع شهادات دېگەن شۇ تۆت گۇۋاھلىق دېگەن شۇ ئايەتتىكى گۇۋاھلىقنى كۆزدە تۇتۇۋاتىدۇ. شهادات مؤكدات بالأيمان مقرونة باللعن من جهة الزوج والغضب من جهة الزوجة. ئەر تەرەپتىن لەنەت سۆزى بىلەن بىللە كەلگەن گۇۋاھلىق، ئايال تەرەپتىن غەزەپ سۆزى بىلەن بىللە كەلگەن گۇۋاھلىق. بۇ سۈرەتۇن نۇردىكى شۇ لەنەتلىشىش ئايەتلىرىدە كەلگەن سۆزلەردىن ئېلىنغان ئىستىلاھ. بۇ لەنەتلىشىشمۇ نەسەبنى قوغداش ئۈچۈن، ئائىلىنىڭكى ساغلاملىقىنى، ساپلىقىنى قوغداش ئۈچۈن ئىسلام بەلگىلىگەن چارىلەرنىڭ بىرى. والقول فيه يشتمل على خمسة فصول بعد القول بوجوبه. ئەمدى لەنەتلىشىش، قازىنىڭ ئالدىغا ئەر شۇنداق دەۋا قىلىپ بارغاندىن كېيىن، ئايالىنى قارىلاپ، لەنەتلىشىش ۋاجىپ بولۇپ كېتىدۇ. ئەنە مۇشۇ يەردە ۋاجىپ بولۇپ كېتىدۇ دېگەندىن كېيىن، لىئانغا مۇناسىۋەتلىك ئەھكاملارنى بەش پەسىلگە بۆلۈش مۇمكىن. الفصل الأول في أنواع الدعاوى الموجبة له وشروطها. قانداق دەۋالار ئاشۇ لىئانلىشىشنى كەلتۈرۈپ چىقىرىدۇ؟ ئۇ دەۋالارنىڭكى شەرتلىرى قايسى قايسى؟ الفصل الثاني في صفات المتلاعنين. لەنەتلىشىدىغان ئەر-خوتۇنلارنىڭ سۈپەتلىرى قانداق؟ ئەقلى ھوشى جايىدا بولۇش كېرەكمۇ؟ دېگەندەك. الثالث في صفة اللعان. ئۈچىنچىسى، لەنەتلىشىش جەريانى، تەپسىلىي سۈپىتى قانداق بولىدۇ؟ الرابع في حكم نكول أحدهما أو رجوعه. تۆتىنچى پەسىل، ئىككى تەرەپنىڭ بىرى گۇۋاھلىق بەرمەي تۇرۇۋالسا، قىلىش كېرەك بولغان ئىشنى قىلماي تۇرۇۋالسا، لىئانلاشقان چاغدا ياكى لىئانلىشىپ بولاپ، شاھادەت ئېيتىپ بولاپ، يېنىۋالسا ھۆكمى نېمە بولىدۇ؟ الخامس في الأحكام اللازمة لتمام اللعان. بەشىنچى پەسىل، لىئانلىشىشنىڭ تولۇق بولۇشى ئۈچۈن قايسى قايسى ھۆكۈملەر بولۇشى كېرەك؟ فأما الأصل في وجوب اللعان، ئەمدى لەنەتلىشىشنىڭكى قازى خانىمنىڭ ئالدىغا ئەر شۇنداق دەۋا قىلىپ بارغاندىن كېيىن ۋاجىپ بولىدىغانلىقىنىڭ دەلىلى بولسا، أما من الكتاب، ئەمدى قۇرئانى كەرىمدىن دەلىل دېسەك، ئاللا تائالانىڭ مۇشۇ سۆزىدۇر. والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم. مۇشۇ ئايەت. دېمەك، باشقىلارنى قارىلىغان چاغدا تۆت گۇۋاچى ئەكېلىش كېرەكتى. ئۆزىنىڭ ئايالىنى قارىلىغان چاغدا تۆت گۇۋاچى ئەكېلەلمىگەن ئەھۋالدا تۆت قېتىم ئاشۇنداق گۇۋاھلىق بېرىدۇ دېمەكچى. دېمەك، بۇ سۈرەتۇن نۇردا تەپسىلىي بايان قىلغان مۇشۇ ئايەتلەر لەنەتلىشىشنىڭ ۋاجىپلىقىنىڭ دەلىلىدۇر. وأما من السنة، ئەمدى ھەدىستىن بولغان دەلىلچۇ؟ فما رواه مالك وغيره من مخرجي الصحيح من حديث عويمر العجلاني رضي الله عنه إذ جاء إلى عاصم بن عدي العجلاني. ئەمدى ھەدىستىن بولغان دەلىلى ئىمام مالىك ۋە ئىمام مالىكتىن باشقا بۇخارىي، مۇسلىم قاتارلىق سەھىھ ھەدىسلەرنى رىۋايەت قىلغان ئىماملار كىتابلىرىدا رىۋايەت قىلغان مۇشۇ ئۇۋەيمىر ئەل ئەجلانى رازىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسى سۈننەتتىن دەلىلدۇر. بۇ كىشى ئاسىم ئىبن ئەدى ئەل-ئەجلانى. بۇ كىشى رىۋايەت قىلىشىچە، إذ جاء إلى عاصم بن عدي العجلاني رجل من قومه. ئاسىم ئىبن ئەدى ئەل-ئەجلانى دېگەن مۇشۇ قەبىلە باشلىقىغا ئۆزىنىڭ قەۋمىدىن بىر كىشى كېلىپ دەپتۇ: يا عاصم، أرأيت رجلا وجد مع امرأته رجلا أيقتله فتقتلوه؟ ئېيتىپ باقساق، قېنى، بىر كىشى ئۆزىنىڭ ئايالى بىلەن بىر كىشىنىڭ ئەمدى زىنا قىلىۋاتقانلىقىنى كۆرگەن ئەھۋالدا، ئۇ ئەر كىشىنى ئۆلتۈرۈۋېتىپ قالسا، سىلەر ئاندىن ئۇ ئەرنى ئۆلتۈرۈۋېتەمسىلەر؟ أم كيف يفعل؟ ياكى ئۇ كىشى قانداق قىلسا بولىدۇ؟ سل يا عاصم عن ذلك رسول الله صلى الله عليه وسلم. ئى ئاسىم، سىلەر مۇشۇ مەسىلىنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سوراپ بەرگەن بولسىلا، دېگەندە، فسأل عاصم عن ذلك رسول الله صلى الله عليه وسلم، فلما رجع عاصم إلى أهله جاء عويمر فقال. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سوراپ قايتقاندىن كېيىن، ئۇۋەيمىر كېلىپ، يا عاصم، ماذا قال لك رسول الله صلى الله عليه وسلم؟ فقال: لم تأتني بخير. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزلىرىگە نېمە دەپ جاۋاب بەردى دېسە، ئاسىم دەپتۇ، سەن ماڭا ياخشىلىق ئېلىپ كەلمەپسەن. فقد كره رسول الله صلى الله عليه وسلم المسألة التي سألت عنها. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەن سورىغان مۇشۇ مەسىلىنى ياقتۇرمىدى. ياقتۇرماسلىقتا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ھەر قانداق بىر مۆمىننىڭكى ئىززەت نومۇسى، شەرىپى ئاشۇنداق داغلىنىشى ئېغىر كېلەتتى. فقال: والله لا أنتهي حتى أسأله عنها. شۇنىڭ بىلەن ئاللا بىلەن قەسەمكى، زادى بۇنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سورىمىغۇچە بولدى قىلمايمەن دەپتۇ. فأقبل عويمر حتى أتى رسول الله صلى الله عليه وسلم وسط الناس. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھابىلەرنىڭ ئوتتۇرىدا تۇرغان ۋاقتىدا رەسۇلۇللانىڭ ھۇزۇرىغا كېلىپ، فقال: يا رسول الله، أرأيت رجلا وجد مع امرأته رجلا أيقتله فتقتلوه أم كيف يفعل؟ فقال رسول الله صلى الله عليه وسلم: قد نزل فيك وفي صاحبتك قرآن. سورىماقچى بولغان سوئالنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تەكرار سورىغاندىن كېيىن، رەسۇلۇللا شۇنداق جاۋاب بېرىپتۇ. ئارىلىقتا ۋاقىت ئۆتتى. رەسۇلۇللا باشتا بۇنى ياقتۇرمىدى. مۇشۇنداق بىر ۋەقەنىڭ بولغانلىقىنى ياقتۇرمىدى. ياقتۇرمىغاندىن كېيىن، بىر مۇددەت ئۆتكەندىن كېيىن، جىبرىئىل ۋەھىي ئېلىپ كېلىپ، بۇنىڭ ھۆكمى چۈشتى. شۇڭا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قد نزل فيك وفي صاحبتك قرآن. سەن ۋە سېنىڭ ئايالىڭ ھەققىدە قۇرئان نازىل بولدى. بۇ ئەسلىدە ھىلال ئىبنى ئۇمەييە ۋەقەلىكىدە نازىل بولغان قۇرئان. فاذهب فأت بها. شۇڭا بېرىپ ئايالىڭنى ئېلىپ كەلگىن دېدى. قال سهل، يەنى مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان سەھل ئىبنى سەئد سائىدى رەزىياللاھۇ ئەنھۇ دەۋاتىدۇ. فتلاعنا وأنا مع الناس عند رسول الله صلى الله عليه وسلم. شۇنىڭ ئۇ كىشى، يەنى ئۇۋەيمىر ئايالىنى ئېلىپ كەلگەن ئىدى. مەن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھۇزۇرىدا جامائەت بىلەن تۇرغىنىمدا، ئۇ ئىككىيلەن ئۆزئارا لەنەتلەشتى. فلما فرغا من تلاعنهما، ئۇلار ئۆزئارا لەنەتلىشىشتىن پارىغ بولغاندىن كېيىن، قال عويمر: كذبت عليها يا رسول الله إن أمسكتها. مەن ئەمدى ئۇ ئايالنى ئاشۇنداق زىنا قىلدى دەپ قارىلاپ تۇرۇپ، يەنە ئەمرىمدە ساقلاپ تۇرسام، مەن يالغانچى بولاپ قالىمەن. ئەمەلىيەتتە ئايالىم زىنا قىلمىغان، لېكىن مەن قارىلىغان، كېيىن ئاندىن بۇ لەنەتلىشىش بولاپ، يەنى زىنا قىلمىغان بولغاندىكىن، يەنە ئەمرىمدە تۇتۇۋەرگەن ھېسابتا بولاپ قالىمەن. شۇڭا مەن يالغانچى بولاپ قالىمەن، دەپ، فطلقها ثلاثا قبل أن يأمره بذلك رسول الله صلى الله عليه وسلم. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنى تالاق قىلىشقا يا بىر ئىش قىلىشقا بۇيرۇماستىنلا، ئۆزلۈكىدىن ئايالىنى ئۈچ تالاق قىلىۋەتتى. قال مالك، قال ابن شهاب. يەنى بۇ ھەدىسنى ئىمام مالىكمۇ مۇۋەتتا دېگەن كىتابىدا رىۋايەت قىلغان بولغاچقا، بۇنى رىۋايەت قىلغان ئىبن شىھاب ئەز-زۇھرى دېدى: فلم تزل تلك سنة المتلاعنين. مۇشۇ ۋەقەلىك مۇشۇنداق ھۆكۈم بىلەن ئىجرا قىلىنىپ تاماملانغاندىن كېيىن، ئاشۇنداق لەنەتلىشىش ئۇسۇلى ئەر-ئايال لەنەتلىشىدىغانلارنىڭكى ئۇسۇل قائىدىسى بولۇپ كەتتى. وأيضا من جهة المعنى. دېمەك، مانا يۇقىرىقىسى ئايەت ۋە ھەدىستىن لەنەتلىشىشنىڭ قازاخۇننىڭ ئالدىغا دەۋا قىلىنىپ بارغاندىن كېيىن ۋاجىپ بولۇپ كېتىدىغانلىقىنىڭ دەلىلى. وأيضا من جهة المعنى، ئەمدى ئەقلىي جەھەتتىن، ياكى مەقۇل جەھەتتىن دەلىلى بولسا، لما كان الفراش موجبا للحوق النسب كان بالناس ضرورة إلى طريق ينفونه به إذا تحققوا فساده، وتلك الطريق هي اللعان. ئەمدى ئەقلىي جەھەتتىن ئېلىپ ئېيتساق، لما كان الفراش، يەنى ئاشۇ نىكاھ ياكى ئەمرىدە بولاش ئەھۋالى نەسەبنى كەلتۈرۈپ چىقىرىدىغان، نەسەب ئىسپاتلايدىغان نەرسە بولغاچقا، كان بالناس ضرورة إلى طريق ينفونه به إذا تحققوا فساده. ئەمدى بۇ نەسەب توغرا، ساغلام يول بىلەن ئىسپاتلانمايدىغان، چاتاق چىقىدىغان بىر ئەھۋال بولۇپ قالسا، بۇ چاغدا بۇ مېنىڭ نەسىبىم ئەمەس، بۇ مېنىڭ ئوغلۇم ئەمەس دەپ، ئۆزىنىڭ بالىسى بولمىغان ئاشۇ پەرزەنتنى ئۆزىدىن نەپى قىلىپ، تېنىپ تۇرۇشقا، ئۆزىدىن يىراق تۇتۇشقا بىر يول بولۇشى كېرەكتە. ئۇ يول بولسىمۇ لەنەتلىشىش يولىدۇر. دېمەك، فاللعان حكم ثابت بالكتاب والسنة والقياس. دېمەك، لەنەتلىشىش قۇرئانى كەرىم بىلەن، سۈننەت بىلەن ۋە قىياس بىلەن ئىسپاتلىنىپ كەتكەن ھۆكۈمدۇر. قىياس دېگەن مۇشۇ يەردە مەقۇل دېسەكمۇ بولىدۇ. والإجماع، ئىجمامۇ بۇ ھۆكۈمنى ئىسپاتلايدۇ. چۈنكى، إذ لا خلاف في ذلك أعلم. چۈنكى مەن مۇشۇنداق ئەھۋالدا لەنەتلىشىشنىڭ ۋاجىپ بولۇپ كېتىدىغانلىقىدا ئالىملارنىڭ ئوتتۇرىدا بىرەر ئىختىلاپ بارلىقىنى بىلمەيمەن. بۇنىڭدا ئىجما بار دېمەكچى. فهذا هو القول في إثبات حكمه. مانا بۇ لەنەتلىشىشنىڭ ھۆكمىنى ئىسپاتلاش ھەققىدە دەيدىغان سۆزلەردۇر. ھۆكمىنى ئىسپاتلاشتا دېيىلىدىغان گەپ سۆزى شۇ. يەنى ھازىر دەلىلنى بايان قىلدۇق. قازىنىڭ ئالدىغا بېرىپ قالغان ئەھۋالدا ۋاجىپ بولىدۇ دېدۇق. بۇنىڭ ھۆكمىنى بىر تەرەپ قىلغان. لېكىن تەرىپىنى كىتابتا قىلمىدى. بىز تەرىپىنى ئۆزىمىز ئىستىلاھىنى قىلىپ ئۆتتۇق. ھازىر لىئان ۋەقەسى بولدى. بولغاندىن كېيىن ئەر بىلەن ئايالنى ئايرىۋەتتۇق. ئايالنىڭ ھۆكمى مەلۇم بولۇپ قالدى. ئۇندا ئايال بىلەن پارلانغان شۇنداق بىر ئادەم بارمۇ؟ ئۇنىڭ ئىشى قانداق بولىدۇ؟ ئۇنى چاقىرتىپ ئەكېلىپ، تىنىغىنى تارتامدۇق، يا ئۇنىڭ گېپىنى ئۇنىمدۇق، ياكى نېمە بولماقچى ئەمدى؟ بۇ لىئان قىلغان ئايال كىشىگە ئەرنىڭ كىمكىن دېيىش شەرت قىلمايدىكەن-دە. مەن تونۇمايمەن، شۇ مۇنداق بىر شەكىللىك ئادەم يا ساقاللىق يا بۇرۇتلۇق ئادەم بىلەن كۆردۈم دېدىم. شىكايەت قىلسا، ئۆلىمالار شۇنىڭدا ئىختىلاپ بار. ھازىر قارىلانغىنى ئايال دېگەن بىلەن، ئايال بىلەن بىللە ئەر قارىلانغان. ئۇنىڭمۇ ئۆزىنى ئاقلاش ھەققى، ئابرۇي تۆكۈلۈش مەسىلىسى بار. مەن نەدىن تاپسام، ماڭا قارا چاپلىدى دەپلا ئېسىگە بارسا، قازىنىڭ ئالدىغا بارسام دېدى. ئۇنداق بولسا، ئۇنىڭغا نىسبەتەن سەن شاھىتلىك قىلمىساڭ، ئايرىم ھەددۇل قەزف ئىجرا قىلىنىدۇ دېيىشى مۇمكىن. الفصل الأول في أنواع الدعاوى الموجبة له وشروطها. بايىقى گەپ سۆز. وأما صور الدعاوى التي يجب بها اللعان فهي أولا صورتان. قانداق دەۋالار بولۇپ قالسا، لىئانلىشىش ۋاجىپ بولىدۇ دېسەك، بۇنىڭ تۈرى ئىككى خىل بولىدۇ. إحداهما دعوى الزنا. زىنا قىلدى بۇ دەۋا قىلسا، والثانية نفي الحمل. قورسىقىدا بولسا، قورسىقىدىكى بالا مەندىن ئەمەستى، مېنىڭ بالام ئەمەس دەپ ئىنكار قىلىش، تېنىش. ودعوى الزنا لا يخلو أن تكون مشاهدة. ئەمدى زىنا دەۋاسى يا كۆز بىلەن كۆرگەن بولىدۇ، بىر ئېھتىمال. ئۈستىگە بىلەن سۈرۈپ قالغان. يعني أن يدعي أنه شاهدها تزني كما يشهد الشاهد على الزنا. خۇددى زىنا جىنايىتىنى كۆرگەنلەر شۇنىڭغا مەن مۇنداق ئەھۋالدا كۆردۈم دېگەندەك، ئايال بىلەن بىر ئەرنىڭ زىنا قىلىۋاتقىنىنى كۆردۈم دەپ ئوچۇق دەيدۇ. ما بىرىنچى تۈرى. أو تكون دعوى مطلقة، ياكى مۇتلەق بىر دەۋا بولىدۇ. زىنا قىلدى بۇ دەپلا، مەن كۆردۈم، پالانى بىلەن مۇنداق بىللە بولاۋاتقىنىنى دېمەي، زىنا قىلدىڭ دەپ مۇتلەق دەۋا قىلىدۇ. ياكى ئايالىم زىنا قىلدى دەپ قازىغا دەۋا قىلىدۇ. كۆردۈم دېمەي، زىنا قىلدى. بۇ مۇتلەق. وإذا نفى الحمل، ئەمدى ئىككىنچى قىسمى، قورساقتىكى بالىغا تانغان ئەھۋالدا، فلا يخلو أن ينفيه أيضا نفيا مطلقا، بۇ مەندىن ئەمەس، مېنىڭ بالام ئەمەس دەپ مۇتلەق نەفى قىلىش مۇمكىن، ياكى أو يزعم أنه لم يقربها بعد استبرائها، ياكى ئايال ئاخىر قېتىم ساقايغاندىن كېيىن مەن يېقىن كەپ باقمىغان دەپ مۇنداق تەپسىلىيرەك، ھە؟ ماۋۇ سەل تەپسىلىي ئەمدى. مەندىن ئەمەس دېگىنى مۇتلەق. ماۋۇ سەل تەپسىلىيرەك مۇنداق ئىنكار قىلىشى مۇمكىن. فهذه أربعة أحوال بسائط. بۇلار مانا ئاددىي تۆت ئەھۋال. مۇرەككەپلەشمىگەن ھالەتتە دېمەكچى، بەسائەت دېگەن. وسائر الدعاوى تتركب عن هذه. ئەنە مۇشۇنداق ئەھۋاللارنى ئۇنىڭ بىلەن بۇنىڭغا چېتىپ مۇرەككەپلەشتۈرسەك، باشقا ھەر خىل، ھەر خىل داۋالار كېلىپ چىقىشى مۇمكىن. لېكىن ئاددىي ھالىتىدە بۇنداق تۆت خىلدىن ئىبارەت دەيدۇ. مۇرەككەپ دېگىنى قانداق؟ مثل أن يرميها بالزنا وبنفي الحمل. مۇرەككەپ مۇنداق. ھە، زىنا قىلدىڭ دەپ، بالىمۇ مەندىن ئەمەس، سەن زىنا قىلدىڭ. بۇ مۇرەككەپ. أو يثبت الحمل ويرميها بالزنا. ياكى بالا مەندىن، مېنىڭ بالام دەپ، سەن زىنا قىلدىڭ دەيدۇ. بۇ بالا مەندىن بولغان دەپ ئويلايدۇ. رەسمەن ئۇنىڭدىن بولغان بولۇشى مۇمكىن. شۇ ئېرىمۇ يېقىن كەلگەنلىكتىن. وأما وجوب اللعان بالقذف بالزنا إذا ادعى الرؤية فلا خلاف فيه. ئەمدى ئاشۇ بىرىنچى ئاددىي نېمىگە كەلدۇق. تەپسىلىي بايان قىلىمىز. مەن كۆزۈم بىلەن كۆردۈم دەپ، ئۇ ئايالنى زىنا بىلەن قارىلىغان ئەھۋالدا بۇ يەردە ئىختىلاپ يوق دەيدۇ. يەنى لىئان كېلىپ چىقىدۇ دېمەكچى. قالت المالكية إذا زعم أنه لم يطأها بعد. مالىكىيمۇ مۇشۇ جۇمھۇر بىلەن بىللە مۇتتەپىق مۇشۇنىڭدا. لېكىن مۇنداق بىر كىچىك بىر قوشۇمچىنى قېتىپ قويۇپتۇ بۇلار. ئەر ئەمدى، ياق، بۇ ئاخىرقى قېتىم ساقايغاندىن كېيىن مەن يېقىن كەپ باقمىغان بۇنىڭغا دەپ، بۇنى بىللە قېتىپ، داۋادا ئۇنداق قېتىپ قالسا، ۋۇجۇب لىئان بولىدۇ دېمەكچى ئىكەن. بۇ مالىكىينىڭ گېپى شۇنداق بىر ئارتۇق كەتكەن. ھە، مۇرەككەپتەك بولۇپ قالىدىكەن. يەنى بەئد دېگىنى بەئدەل ئىستىبرا دېمەكچى. ئايال پاك بولغاندىن كېيىن مەن يېقىن كەپ باقمىغانتىم، ئاندىن زىنا قىلغانلىقىنى كۆردۈم. مۇنداق دەپ قالسا ئىختىلاپ يوق دېمەكچى. وأما وجوب اللعان بمجرد القذف، ئەمدى ئۇ كۆردۈم دېگەن سۆزنى ئىشلەتمەي، زىنا قىلدى دەپلا، زەنەيتى مەسىلەن. مۇنداق گەپنى قىلىپ قالسا، قەزف ھالىتى شەكىللەندى. يەنى ئايالنى قەزف قىلدى. فالجمهور على جوازه الشافعي وأبو حنيفة والثوري وأحمد وداود وغيرهم. مۇشۇ كۆپچىلىك ئالىملار بۇ ئەھۋالدا جائىز دەپتۇ. يەنى لىئان ۋاجىپ بولۇپ كەتمەيدۇ، جائىز دەپتۇ، ھە؟ بۇ خۇددى ھازىر مۇنداق ئايرىغاندەك. كۆز بىلەن كۆرگەن ئەھۋالدا، ئەينى داۋا قىلغان ئەھۋالدا قازىنىڭ ئالدىغا بارسا، چوقۇم زادى ئۇنىڭ لىئانلىشىشقا بۇيرۇماي قويمايدۇ. كۆردۈم دېگەن ئەھۋالدا. ئەگەر كۆردۈم يا زەنە دەپ قالسا، لىئانلىشىشقا بۇيرۇش، بۇيرۇماسلىق ئىختىيارلىقىدا جائىز دېگەندەك. ھە. شۇنىڭ يەردە كۆردۈم دېگەن نېمە يوق. وأما المشهور عن مالك فإنه لا يجوز اللعان عنده بمجرد القذف. يا زانية، زنيتي دېگەندەك بۇنداق سۆز بىلەن لىئانلىشىشقا بولمايدۇ. چوقۇم كۆردۈم، ئاڭلىدىم دېگەن گەپ بولۇشى كېرەك. وقد قال ابن القاسم أيضا إنه يجوز. جۇمھۇرنىڭكىدەك ئۇنداق نېمە باركەن. دېمەك، ھازىر بۇ يەردە مەشھۇر دېدىغۇ. غەيرىل مەشھۇر، شۇ ئىبنۇل قاسىم رىۋايەت قىلغان رىۋايەت. ئىمام مالىك ئىككى خىل رىۋايەت بار. بىرسى جۇمھۇر بىلەن بىللە ئىبنۇل قاسىم رىۋايىتى. يەنە بىرسى مەشھۇر قاراشتا، ياق، ئۇنىڭدا جائىز ئەمەس، لىئان قىلىشقا بولمايدۇ دەپتۇ. ئاجىز قاراش يەنە سەنەدى ئاجىز دېگەن گەپ. قايسى؟ غەيرىي مەشھۇر دېگەن گەپ. ياق، ئاجىز ئەمەس. بۇ ئىمام مالىكتىن ھەممە جىق ئادەملەر شۇنداق ئىمام مالىك مۇنداق قارايدۇ دەپ مەشھۇر بولۇپ كەتكەن. ئەمدى مالىكىي مەزھەپ كىتابلىرىدىمۇ ھەممىسى شۇ گەپنى قىلىدىغان. كەڭ تارقالغان قاراش شۇ. ئەمدى غەيرىي مەشھۇر دېگەن بەزىلەر بىز ئاڭلاپ باقمايدىغان، دېيىلمەيدىغان، لېكىن كىتابتا بار. رىۋايەت قىلغان قاراش غەيرىي مەشھۇر. لېكىن شۇ مەشھۇرى كۈچلۈك بولدى كۆپىنچە ئەھۋال. ياق، بۇ راجىھ مەرجۇھ دېگەن كۈچلۈك ياكى نېمە دەلىل جەھەتتىن بولىدۇ. ماۋۇ، مەسىلەن، تالىپلىرىنىڭ 90 پىرسەنتى ئىمام مالىك مۇنداق قارايتتى دەپ رىۋايەت قىلغان بولسا، 10 پىرسەنتى ياق، مۇنداق دەيتتى دېگەن بولسا، ماۋۇ مەشھۇر، ما غەيرىي مەشھۇردەك بولىدۇ. ئەمدى ئۇنىڭ بەزىدە راجىھى غەيرىي مەشھۇر بولۇپ قالىدۇ. ئاشۇ مەزھەپنىڭ ئالىملىرى غەيرىي مەشھۇرنى مۇشۇ راجىھ دېسە، شۇ راجىھ بولۇپ كېلىدۇ. ئۆزىنىڭ قائىدىسى بار. شۇ راجىھ مەرجۇھ دېگىنى دەلىل جەھەتتىن ئايرىلغىنى، مەشھۇر غەيرىي مەشھۇر دېگەن كەڭ تارقىلىش، راۋىيگە كۆپ بولۇش جەھەتتىن، ئىستىفادە جەھەتتىن بولغان. وهي أيضا رواية عن مالك. ئىبنۇل قاسىم دېگەن سۆزمۇ ئىمام مالىكتىن كەلگەن بىر رىۋايەت. لېكىن رىۋايە مۇقابىل مەشھۇر. وحجة الجمهور عموم قوله تعالى: والذين يرمون أزواجهم. مۇشۇ ئايەتنى دەلىل قىپتۇ. بۇ يەردە كۆرسۇن دېگەندەك گەپ يوققۇ؟ كۆرۈش گېپى يوق. يرمون أزواجهم دېدى. ولم يخص في الزنا صفة دون صفة. يەنى كۆرگەن، كۆرمىگەن دېگەندەك بىر سۈپەتنى ئايرىپ ئالاھىدە تىلغا ئالمىدى. كما قال في إيجاب حد القذف. قەزف جازاسىغا بەلگىلەنگەن جازانى ۋاجىپ قىلغان چاغدا دېگەندەكلا، والذين يرمون المحصنات المؤمنات دېدىما؟ ھە، يرمون دېدى. ئۇنى مانا كۆردۈم دېسە، دېمىسە دېگەندەك گەپ يوق. ماندىمۇ يرمون أزواجهم دېدى. كۈرەشنىڭ گېپى يوق. داۋامىدا كۈرەش باغلىمايمىز ئۇنى دەپتۇ. وحجة مالك ظواهر الأحاديث الواردة في ذلك. مۇشۇ ھەقتە كەلگەن ھەدىسلەرنىڭ زاھىرىغا ئېسىپ ئىمام مالىك. قايسى؟ منها قوله في حديث سعد رضي الله عنه: أرأيت لو أن رجلا وجد مع امرأته رجلا دېگەن مۇشۇ ھەدىس ماۋۇ، مۇتتەپەق ئەلەيھى ھەدىستۇ. بۇ. مۇشۇ وجد مع امرأته رجلا دېگەن، يەنى كۆردى دېگەن گەپ مۇشۇ ھەدىس، شۇنداقمۇ؟ وحديث ابن عباس رضي الله عنهما وفيه: فجاء رسول الله صلى الله عليه وسلم فقال: والله يا رسول الله، لقد رأيت بعيني وسمعت بأذني، فكره رسول الله صلى الله عليه وسلم ما جاء به واشتد عليه، فنزلت: والذين يرمون أزواجهم، الآية. ما رىۋايەتتە سمعت بأذني دەپ كەلدى، رأيت بعيني دەپ كەلدى. مۇشۇنى رىئايە قىلىمىز. كۆرگەن ئەھۋالدا شۇنداق، كۆرمىگەن ئەھۋالدا لىئان قىلمايمىز دەپ تۇرۇپتۇ. لېكىن ما ھەدىسنىڭ سەنىدى قانداق؟ سەھىھ رىۋايەتما؟ تەخرىجى قاراڭلار. ئەبۇ داۋۇد، لېكىن ھۆكمى. ئەلبانى ھەدىس دېگەندۇ. ئۇ تەھقىقلىغان كىشى ئەسلىدە ئەبۇ داۋۇد دەپ توختىماي، ھۆكمىنى دەپ قويۇش كېرەك. ھازىر مانا ھۆكمى سۈرۈشتە قىلغان بولۇپ كەتتىغۇ. ھە. ئاجىز رىۋايەت. يامان كۆردى دېگەندە شۇ ئادەمنىڭ كۆزى بىلەن كۆردۈم، ئۇنى ئاڭلىدىم دېگەن جۈملە يامان كۆردى. ئاشۇ ۋەقەلىكنى دەپ كەلدىغۇ ئۇندا. شۇ ئەھۋالنى ئېيتىپ كەلدى ئۇ. شىكايەت قىلىپ كەلدىمۇ؟ يەنى مۇشۇ ۋەقەلىك مۇشۇ ئىشنى دەپتۇ. ئادەم ئاڭلىسىمۇ بىئارام بولىدىغان بىر ئىش، پەرىشان بولىدىغان ئىش. يەنى بىر مۇسىبەت بۇ. يەنى مۇسۇلمانغا يەتكەن بىر بالا بۇ. ھەم ناھايىتى قىيىن ئەھۋالدا قالىدۇ. بۇ ئادەمنىڭ ئۇ تۇرمۇشى تۇرمۇش بولمايدۇ. مۇنداق بىر كۈنگە خاش ئۆلۈپ كەتكەن بولسام دەپ ئارزۇ قىلىشى مۇمكىن. رەسۇلۇللا شىكايەت قىلىپ كەلگەندە رەسۇلۇللا بىئارام بولدى. چىرايىدىنلا مەلۇم بولۇپ كەتتى. وأيضا، وأيضا دېگىنى، فإن الدعوى يجب أن تكون ببينة كالشهادة. مۇشۇ وأيضا دېگەن نېمە دېگەن گەپ؟ نېمىگە ئەتىپ مۇشۇ؟ ئىمام مالىكنىڭ ئىككىنچى دەلىلى. يەنى مەقۇلدا يا قىياستىن دەلىلى بار. وأيضا من حجة مالك. فإن الدعوى يجب أن تكون ببينة كالشهادة. بۇ دەلىل نېمىدىن ئىبارەتكەن؟ قىياس. كالشهادة دېگەندىكىن قىياستىن ئىبارەت. يەنى شاھادەتكە قىياس قىلىۋاتىدۇ. يەنى داۋا دېگەن بىرەر بىر پاكىت بىلەن بولۇشى كېرەك ئىدى. بۇ پاكىتى نېمە ئەمدى؟ ئىمام مالىك نەزىرىدە ھازىر. كۆردۈم، يەنى بۇ بىر خىل پاكىت ئەمدى بۇ. گۇۋاھچىمۇ يوق راست، لېكىن مەن كۆردۈم دەپ تۇرغان بۇ بىر ئاساس، پاكىتتەك نەرسە. خۇددى شاھادەتتىمۇ گۇۋاھچى قانداق قىلىش كېرەك دەپ، مەن مۇنداق قىلغانلىقىنى كۆردۈم دەپ شۇنىڭ گۇۋاھلىق بېرىمەن دەيتتىغۇ. بۇ بىر خىل گۇۋاھچىنىڭ ئاساسلىنىدىغان پاكىتىدەك نەرسە. شۇڭا بۇنىڭدىمۇ شۇنداق بىر كۈرەش شەرتى بار دېمەكچى. وفي هذا الباب فرع اختلف فيه قول مالك. مۇشۇ بابتا، يەنى لىئان مۇناسىۋەتلىك مۇشۇ مەسىلىلەردە ئىمام مالىكنىڭ قارىشى نەشكىل بولۇپ قالغان بىر تارماق مەسىلە بار ئىدى. وهو إذا ظهر بها حمل بعد اللعان. لەنەتلەشكەن چاغدا قورسىقىدا بارلىقى مەلۇم بولماپتىكەن. لەنەتلىشىپ بولغاندىن كېيىن ھامىلىدارلىقى مەلۇم بولۇپتۇ. بۇ ئەھۋالدا قانداق قىلىمىز دېسە، ئىمام مالىكتىن ئىككى رىۋايەت كەلدى. إحداهما سقوط الحمل عنه والأخرى لحوقه به. بىرىنچى رىۋايەتتە سقوط الحمل عنه دېگەن لا ينتسب إليه. بۇنىڭغا نىسبەت بېرىلىشى چۈشۈپ كېتىدۇ. ئۇنىڭ بالىسى بولمايدۇ. ئىككىنچىسى، ئۇنىڭ بالىسى دەيمىز. چۈنكى ھازىر بۇ يەردە ئىككى ئېھتىمال بار. ئەرنىڭ ئەمرىدە تۇرۇپ زىنا قىلىدۇ. ئەرمۇ يېقىن كەلدى، باشقا ئادەممۇ يېقىن كەلدى. بۇ بالا ئەردىن بولغان ئېھتىمالمۇ بار، باشقىدىن بولغان ئېھتىمالمۇ بار. لېكىن ئەدە فىراش ھۆكمى كۈچلۈك بولغاندىكىن، الولد للفراش دېگەندىكىن، ئانىڭ نېمە كۈچلۈك كېلىپ كېتىپ، يۇلھەق دېگەن گەپ. دېمەك، بۇ ئىككى خىل قاراش ئىمام مالىكتىن كەلدى. باشقا مەزھەپنىڭ قاراشلىرى مۇشۇ ئىككىدىن چىقماسلىقى مۇمكىن. شۇڭا باشقىلارنى بايان قىلمايلا، ئىمام مالىكتىن كەلگەن ئىككى خىل رىۋايەتنى ئەكەپ قويدى. واتفقوا فيما أحسب أن من شرط الدعوى الموجبة اللعان برؤية الزنا أن تكون في العصمة. بارلىق ئالىملار زىنا قىلغىنىنى كۆردۈم دېگەن ئەھۋالدا لىئانلىشىشنى كەلتۈرۈپ چىقىرىدىغان دەۋانىڭ شەرتى جۈملىسىدىن مۇشۇ ئەر-خوتۇن بولۇشى كېرەك دېگەن شەرت بار. ئايالىنى شۇنداق باشقا ئادەم بىلەن زىنا قىلغانلىقىنى كۆردۈم، ئېرى كۆردۈم دەپ داۋا قىلسا، ئەمدى لىئان كېلىدۇ. باشقا ئادەم باشقا بىرسىنى كۆردۈم دېسە، قازاخۇننىڭ بىرسى ئەمدى كاللا چۆگىلەپ قىلىپ لىئاننى ئىجرا قىلسا بولمايدۇ. يەردە ئەر-خوتۇنلۇق مۇناسىۋەت بولغان ئەھۋالدا ئاندىن لىئان مەسىلىسى كېلىپ چىقىدۇ. ئەر-خوتۇن بولمىسا، لىئان بولمايدۇ. ياكى مۇنداق بىر ئىش بار. تالاق دېگەن ئىددەتتە بۇ ئەر. ئىددەت تۇتۇۋاتقان ھالەتتە بۇ قەزىپ بولدى. يا شۇ چاغدا كۆرۈپ قالدىم. ئىددەت تۇتۇۋاتقان ھالەتتە ئەرگە تەۋە. يەنى تالاق رەجئىي بولغان ئەھۋالدا. تالاق سالاسە بولۇپ كەتكەندىن كېيىن ئەرگە تەۋە ئەمەس دەيمىز ئەمدى، ئاساسەن. مانا تالاق رەجئىيدىن ئىددەت تۇتۇۋاتقان ئەھۋالدا زىنا قىلغانلىقىنى كۆردۈم دەپ دەۋا قىلسا، ھە، بۇنى ماقۇل دەيمىز دەيدۇ. چۈنكى بۇ ئاشۇ ئايالنىڭ ئېرى، ماۋۇ ئاشۇنىڭ ئايالى. ئۈچ تالاقتىن كېيىنچۇ؟ ئېرى ئەمەس دەپ كەتكىلى بولىدۇ ئەمما. ئەر-خوتۇن ئەمەس بۇلار. پۈتۈنلەي بەت، ئۈزۈل-كېسىل، بائىن بولاپ، ئۈزۈل-كېسىل، ئادا-جۇدا بولۇپ ئاجراپ بولدى. لېكىن ئۇ ئادەم ئەرنىڭ ھۆرمىتىگە مۇناسىۋەتلىك چېتىشلىق بىر ئىش بولغان نەرسە ئارتۇق كۆرمەسلىك ئۈچۈن ئىددەت تۇتۇۋاتىدۇ دېدى. لېكىن ئۇ ئەر بىلەن زادى مۇناسىۋەت ئۈزۈلدى دېگەن ئەھۋالدا، بۇ ئېرى ئەمەس. ئېرى بولمىغاندىكىن بۇنى ئۈچ تالاقتىن كېيىن ئىددەت تۇتۇۋاتقان ھالەتتە بىرسىلەر زىنا قىلغىنىنى كۆردۈم دەپ قالسا، لىئاننى ئىجرا قىلمايمىز دېگەنلەر بولۇشى مۇمكىن. اختلفوا. مۇتلەق لىئان بىلەن كۆرۈشنى شەرت قىلغان چاغدا مۇتلەق لىئان، مەسىلەن، ئۆز كۆزۈم كۆرگەندىغۇ دېگەن. مەسىلەن، بىر ئادەمنىڭ ئايالىنى سەن، بىزنىڭ ئايالىڭ بىرسى زىنا قىلدى دەپ قويغان بولسا، يا خەۋەر قىلغان بولسا، بارسا، ئۇنىڭدا ئەر بولمىسا، ئەر مۇتلەق ئايالىنى زىنا قىلدى دەپ قەزىپ قىلسا، بۇ لىئان كېرەكمۇ؟ لىئان بولىدۇ. چۈنكى مانا باياتىن دېدۇققۇ، جۇمھۇر كۈرەشنى شەرت قىلمىدى. شەرت قىلمىدى دېگەنكى، ئاشۇ بۇ زىنا قىلدى، سەن زىنا قىپسەن دەپ قالسا، قازىغا دەۋا قىلسا، لىئان كېلىپ چىقىدۇ. جۇمھۇرنىڭ قارىشىدا. ئىمام مالىك، يا كۆردۈم دېيەلىسە، ئاندىن لىئان قىلىدۇ، بولمىسا. جۇمھۇرنىڭ كۈچلۈك. ئىشنىڭ ئاساس سەۋەب بولغانمۇ، مەسىلەن، بىر ئادەم كېلىپ ئايالىڭ زىنا قىلدى دېسە، ئىش ئاساسسىزلا لىئان قىلسا، ئۇ ئادەمنىڭكى ھە، شۇ، ئاشۇ ئادەم، ئاشۇ بىر ئادەمنىڭ شۇ گېپىگە ئاساسەن، كەچچىدە ئۇ ئايالنى زىنا قىلدىڭ دېيىشى ئۇنداق ئاسان ئەمەس. چۈنكى ئايالنى زىنا قىلدىڭ دېيىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزىگە، ئۆزئارا جېدەللىشىپ قېلىپ دېيىشى مۇمكىن. ھە؟ يا ئۇرۇشى مۇمكىن، يا قويۇپ بېرىشى مۇمكىن. لېكىن قازىنىڭ ئالدىغا بېرىپ، سوت مەھكىمىسىدە ئەرز قىلىپ مۇنداق دېيىش، ئۇ خەلقى ئالەم ئالدىدا رەسۋا بولىدىغان ئىش بولغاندىكىن، ئۇنداق ئاسانلىقچە ئۇنداق دېمەيدۇ. چوقۇم ئۇنداق يەقىن دەرىجىگە يەتكەن بولسا، ئاندىن دەيدۇ. بىرىنچى ھەدىستە رەسۇلۇللا ئاسىم كېلىپ، رەسۇلۇللا مۇشۇنداق ئىشلەشنى دېگەن چاغدا، كەرىھە، يامان كۆردى. بەلكى شۇ ئىشنى قىلغان يامان كۆردى. ھە. ئۆزى دېمىگەن سەۋەبتىن. ياق. ئۆزى كېلىپ دېگەن چاغدا ئايالىنىڭ چاغدا. شۇ، بىرىنچى قىلغان چاغدا ئۇ مۇنداق بىر ئىش بولۇپ قالسا، مەسىلەن ئالايلى، مۇنداق بىر ئەھۋال بولۇپ قالسا قانداق ھۆكۈم بولار دەپ، ئۇ بىر ئادەمنىڭ ئەرز قىلغان نېمىسى يوقتى. ھە؟ ئادەم ئۆزى كېلىپ سورىغاندا شۇ ئۆزىنىڭ ۋەقەلىكىنى دېگەندىكىن، ھەممىسى ئەكەلگەن دەپ، ھازىر مەسىلە سوراش بار، پەتىۋا سوراش بار، مەسىلەن. مۇنداق بىر ئىش بولۇپ قالسا، ئىسلام قانداق بىر تەرەپ قىلىدىغاندۇ دەپ سورىسا، مۇنداق بىر تەرەپ قىلىدۇ دەيمىز. بىر كۈن پالانى ئاخۇن ساغلام دېگەن گەپ يوق. ئەرز قىلىشىمىز شۇ. ئەنە كۆرۈڭ، مەن ئايالىمنىڭ ئۇنداقلىقىنى كۆردۈم دېسە، بۇ چاغدا ئىش چاتاق، رەسمىي دەۋا ئۈستەن. ئەكلەمدە مۇددەئا ئەلەيھنى دېگەن گەپ. ئەسلىدە ئايال لىئان قىلدى، ئالاقە ئۈزۈلدى. ئوتتۇرىدا ئېرى خەۋەر قىلغان بىلەن ئايال لىئان قىلىپ تۈگىگەندىن كېيىن، مېنىڭ زىنا قىلدى دەپ، تۆھمەت قىلدى دەپ ئارىدا گۇۋاھلىق بەرگەن، يەنى كۆردۈم دېگەن ئادەم شۇنى شىكايەت قىلىپ، ئۇنىڭغا قەزىپ كېلىدۇ. بىر ئايالنى سىزنىڭ ئايالىڭىز زىنا قىلدى دەپ بىر ئەر دېسە، ئۇ ئەر بىلەن ئەر قازى ئەرز قىلسا، بىرسى ئەنە شۇ ئېرىگە چېقىپ قويدى دەيدۇ ھازىر. ھە، ئېرىگە چېقىپ قويدى. ھە. چېقىپ قويغاندىن كېيىن ئېرى شۇ چېقىپ قويغاندىن كېيىن قازى ئەرز قىلدى، لىئان چۈشتى قازىغا. لىئان چۈشكەندىن كېيىن ئايال چېقىپ قويغان كۆرۈپ، ئادەم ئۈستىدىن. ھازىر بۇ ياق، مانا چېقىپ قويۇشنى ئۆزى كۆردى دەيدۇ. ھە، ئۆزى كۆرگەن بولسا مەن. ھە. ئۆزى كۆرگەن. لېكىن ئۆزى ئۇنداق گۇمان قىلىپ، بۇ گۇمان نېمە دەرىجىسىگە يېتىپ، ئاشۇنداق بىر زادى يۈزدە يۈز مۇشۇ زىنا قىپتۇ دېگەندەك نېمە كەلدى بۇ. لېكىن ئۇ ئەر پالان ماندا دېگەنتە چاققانلىق ئۈچۈن، مۇشۇ كۆردۈم دېگەنلىك ئۈچۈن ماندا دېدىم دېمىگەن بولسا، ئۇ ئۆزى بىلىپتۇ. ئۇ يەردە ئىسمىنى چىقارماپتۇ ئۇنىڭ. مۇتلەق. ھە، ئىسمىنى چىقارمىدى، ئۇنىڭ ئايالىنى شۇ مۇنداق دېدى دېگەن بولسا، ما كىتاب چىققان ھازىر شۇ. ھە. يەنى ئۇ ئەرنىڭكى ئۇنداق بىر دەپ، ئۇ سوتقىمۇ كېلەرسەنمۇ دەپ، نېمە قىلغان ئەھۋالدا ئۇنى قازى ئۇنى بىر تەرەپ قىلىشى مۇمكىن. قازى سۈپىتىمىز بار، يوق دېيىشى مۇمكىن. لېكىن ئۇ نېمىنىڭكى، ھىلالىيەنىڭكى مەسىلىنىڭ، مەسىلەن، ئۇ ئىككىسى ئېلان قىلىپ بولغاندىن كېيىن، ئېرىگە، مەسىلەن، ئايالغا ئەرگە زىنا قىلدى دەپ شىكايەت قىلىنغان ئەر بىلەن ئېرىگە نىسبەتەن، ئايالنىڭكى ئېرىگە قەزىپ كەلمىگەن، ھەم تۇرغۇزۇلمىغان. لېكىن رېئاللىقنىڭ ئەردىن باشقا بىرسى. شۇنداق يوق. قانداق؟ ئەردىن باشقا بىرسى ئۇنداق قەزف قىلغان شۇ. شۇ ئېرى ئۆزى قەزف قىلغان. ئۆزى قەزف قىلدى. ھەم جىلانىنىڭكى ئېرىنى، مەسىلەن، ئايالىنى زىنا قىلدى دېگەن ئەرگە نىسبەتەن ماڭا قەزف كەلمىگەن، مەسىلەن، ھەددۇل قەزەپ تۇرغۇزمىغان. شۇ ھىلالىيەنىڭ ئېرى شۇ ھىلال ئىبن ئۇمەييەدۇ شۇ. ھىلال ئىبن ئۇمەييە. شۇ ئەر خوتۇن بار ئىدى. رېئاللاشتى. بولدى، تۈگىدى. بولدى، تۈگىدى ئەمدى. باشقا كىم بار دەيدۇ؟ يا، مەسىلەن، ئاشۇ خوتۇننى زىنا قىلغان ئەر بار ئەمەسمۇ يا ئەمدى؟ ھە. دېگەن بۇ زىنا قىلغان ئەر دېگەن ھازىر باشقا. ھازىر دېگىنى بار، تۆتىنچى. تۆتىنچى ئەر بار دېمەكچى. ئەمدى، دېمەك، زىنا قىلغان ئەرگە نىسبەتەن بۇ، ھە؟ يا، ئايالنىڭكى ئېرى ماڭا قەزەپ، ماڭا نېمە قىلدى؟ ھە، شۇنى. ھە. ما كىتابتا يا كىم بەھس قىلىدۇ، يا بۇ ئايرىم مەسىلە. يا شۇنىڭ ھەققى بارمۇ، يوقمۇ؟ يا قەزىپنىڭ بابىدا بار، بۇنىڭ ھەددى كەلمىگەن، بۇنىڭ ئۆلىمانىڭ ئىجماسى بار، مەسىلەن. كىتاب بار، قەزىپنىڭ بابىدا. زىنا قىلغان ئەرگە ھەد كەلمىگەن. ئايالنى زىنا قىلغان ئادەمگە ھەد كەلمىگەن، بۇ ئۆلىمانىڭ ئىجماسى. ئەمدى ما ئادەمگە ھەد كەلمىگەن، قەزىپنىڭ ھەد كەلمىگەندە، ئاشۇ يەردە كەلمەيدۇ، مەسىلەن. زىيان بېرەپ دېگەن سۆز، لېكىن ئوتتۇرىغا چىقىپ، بىرسى ماڭا ئايالىم زىنا قىلدى دېدى، شۇنىڭ ئۈچۈن مەن ئەرز قىلىپ كەلدىم دېگەن بولسا، مالىكىي مەزھەپنىڭ قازىسى بۇنى يەنە ھېساب قىلمايدۇ دېگەن لازىم، مالىكىي مەزھەپتە. چۈنكى يا، مالىكىي مەزھەپتە ئۇنى ھېساب قىلدى، قىلمىدى دېمىدى. ئەشۇ ئادەمنى كۆردۈم، كۆرمىدىم دېگەننى. ئەگەر قازى ئىچكىرىلەپ سوراپ، سەن ئۆز كۆزۈڭنى كۆردۈڭمۇ يا مۇتلەق؟ يا، ئىچكىرىلەپ سورا دېگەن گەپ يوق ئەمدى. ئۇ ئىچكىرىلەپ سورىماسلىقى مۇمكىن. تامام. ئىچكىرىلەپ سورىسا، ئۇ چېقىمچە بۇلارنى قىلغان دەپ، بۇ شەي باشقا. بۇ چاغدا ئاشۇ ئايال مېنىڭ ئېرىمگە پالانى مېنى قارىلاپ، ماندا دەپتۇ، بۇ مېنى قارىلاشتىن ئىبارەت، مەن بۇنى ھەددۇل قەزىپنى ئىجرا تەلەپ قىلىمەن دېسە، ئۇ بىر ئايرىم دەۋا. لېكىن بۇ ئەرنىڭ مەسىلىسىدە كۆردۈم، كۆرمىدىم دېگەن ئاساستا. واختلفوا في من قذف زوجته بدعوى الزنا ثم طلقها ثلاثا. مۇتلەق بىر زىنا قىلدى دەپ مۇنداق قارىلاپ دەۋا قىلىش، تامام. دەۋا قىلىپ بولۇپ، ئاندىن ئۈچىنچى تالاقنى قىپتۇ. ثلاثا، يەنى بىر ئىككىنى قىلىپ بولغان بولۇشى مۇمكىن. ئاندىن ئۈچىنچىسىنى قىلىپ ئۈزۈلۈپ كېسىلىپ قويۇۋەتتى. ياكى ئۈچ تالاق دېسە، ئۈچ تالاق چۈشىدۇ دېگەن قاراش بويىچە ئۈچ تالاق دېيىۋەتتى. ئۈزۈل كېسىل ئاجراپ كەتتى دېگەن بولۇشى مۇمكىن. ئەنە ئۈچ تالاق قىپتۇ. هل يكون بينهما لعان أو لا؟ ئەنە بۇ داۋانى قىلىپ بولۇپ، ئۈچ تالاق قىلىۋەتكەندىن كېيىن، ھازىر ئۈچ تالاق قىلىنىپ بولغاندا بائىنە بولۇپ كەتتى. بائىنە بولۇپ كەتكەندىن كېيىن بۇ ئەر خوتۇن ئەمەس دەپ قالسا، ئەسلى لىئاندا ئەر خوتۇن ئوتتۇرىدا بولىدۇ دېگەن بولسا، بۇ چاغدا بۇ ئىككىيلەن ئوتتۇرىدا لىئانلىشىش بولامدۇ، بولمامدۇ؟ ياق، بۇ داۋالىشىش ئەر خوتۇنلۇق بار ھالەتتە قىلغان داۋاتى، شۇ چاغدا ئاچقان بۇ داۋانى دەپ قالسا، ئىجرا قىلىنىدۇ. ياق، بەزى ھازىرقى ھالەتتە ئاجراپ بولغان ئەر خوتۇن ئەمەس دەپ قالسا، ئىجرا قىلماسلىقى مۇمكىن. بۇنىڭ ئىختىلاپ قىلدى شۇ. فقال مالك والشافعي والأوزاعي وجماعة بينهما لعان. لىئانلىشىش بولىدۇ. بۇ ئەر خوتۇنلۇق ۋاقتىدا قىلغان داۋاتى دەپتۇ. ئىمام ئەھمەدمۇ مۇشۇ جامائەت بىلەن بىللە. وقال أبو حنيفة لا لعان بينهما إلا أن ينفي ولدا ولا حد. ئىككىيلەن ئوتتۇرىدا لىئان يوق. چۈنكى ئەر خوتۇن ئەمەس بۇلار دېمەكچى. پەقەتلا ئۇندا شۇ چاغدا بۇ ئايال ھامىلىدار بولۇپ، بۇ مېنىڭ بالام ئەمەستى دېگەندەك بىر ئەھۋالدا، ئاشۇنداق بىر داۋا بولغان بولسا ئىدى، زىنا قىلدىڭ دېگەن ئەمەس، ما بالا مەندىن ئەمەس دېگەن داۋا بولغان بولسا، ئۇ چاغدا لىئانلىشىدۇ دەيدۇ. ولا حد، لېكىن ھەد ئىجرا قىلمايدۇ. يەنى ئۇرۇلمايدۇ. قەزەپ دەپ تاياق كەلمەيدۇ دېمەكچى. ولا حد عليه. وقال مكحول والحكم وقتادة يحد ولا يلاعن. بۇلار لىئانلاشمايدۇ، قەزەپ ھۆكمىنى ئىجرا قىلمايدۇ دەپتۇ. وأما إن نفى الحمل فإنه كما قلنا على وجهين. بىز يۇقىرىدا دېگەندەك، نەفيۇل ھەمل دېگەن ئىككى خىل بولىدۇ دېدۇق. أحدهما أن يدعي أنه استبرأها ولم يطأها بعد الاستبراء. ئاخىرقى قېتىم كېسەل بولۇپ ساقايغاندىن كېيىن يېقىن كېلىپ باقمىغان. بۇ قانداق بولۇپ بۇ بالا مەندىن بولىدۇ دەپ. كېسەل چاغدا مەسىلەن سەپەر قىلىپ كەتتى. ھە؟ كېسەل بولدى دېگەن گەپ، يەنى قورسىقىدا يوق دېگەن گەپ. سەپەر قىلىپ كەتكەندىن كېيىن 1 يىل بولامدۇ، 10 ئايدىن كېيىنمۇ، 2 يىلدىن كېيىن بۇ ئايال ئۇ ئارىلىقتا تۇغدۇم دېسە، بالىمەن دېمەيمەن، يا قورسىقىمدا بار دېسە، بۇ بالا مەندە ئەمەس. بۇ قانداق گەپ بۇ؟ سەن بىلەن بىللە تۇرغان چاغدا سەن كېسەل بولغان. ئۇنىڭدىن كېيىن مەن ھېچقاچان يېقىن كېلىپ باقمىدىم. بۇ بالا قانداق مەندىن بولىدۇ دەپ ئىنكار. ئىستىبرا دېگەن شۇ. وهذا ما لا خلاف فيه. دېمەك، مۇشۇنداق تەپسىلىي دەۋا قىلغان ئەھۋالدا تالاش-تارتىش يوق دەيدۇ. يەنى ئىش كېلىپ چىقىدۇ دەيدۇ. واختلف قول مالك في الاستبراء. ئەمدى بۇ ئىستىبرانى بىر ھەيزمۇ، ئۈچ ھەيزمۇ؟ ئىمام مالىك ئىستىبرانىڭ ھەيز سانىنى بېكىتىشتە بەزىدە ثلاث حيض دەپتۇ. ئۈچ ھەيز بىلەن دەيدۇ. بىر ھەيز كۆردى، ئارىلىق ساقايدى، يېقىن كەلمىدى. ئىككىنچى ھەيز كۆردى، ئارىلىق ساقايدى، يېقىن كەلمىدى. ئۈچ ھەيز كۆردى، ئارىلىق ساقايدى، يېقىن كەلمىدى. مۇنداق ئۈچ ھەيز ئۆتسە، ئاندىن ئىستىبرا قىلىڭ. ئۈچ ھەيز مۇنداق ئارىلىقتا مانا يېقىن كەلمىگەن. بۇنىڭدىن كېيىن سەن ھامىلە دېسەڭ، بۇ بالا مەندىن ئەمەس دېسە، ياڭلىش بولىدۇ. وقال مرة حيضة. بەزى رىۋايەتتە، بەزى جايلاردا كىتابنىڭ بىر ھەيز بىلەن دەپتۇ. ئۈچ ھەيز دېگەن بۇ ئىددەتنىڭ، ئىددەتكە قىياس قىلغان گەپ. ئەگەر ئادەتتە ئىستىبرا رەھىم دېگەن بىر ھەيدە بولىدۇ. دېدەكنى بىر ھەيدە بىلەن ئىستىبرا قىلىپ يېقىن كېلىۋېتىپتىغۇ. ھە، شۇ. ئەمدى وأما نفيه مطلقا، ئاندىن مەن ئىستىبرا قىلىپ، ئاندىن يېقىن كەلمىگەنتىم دەپ تەپسىلىي بايان قىلىپ، بالا مەندىن ئەمەس دېگەن ئۇ دەۋا تۈگىدى ئەسلى. ئەمدى ھازىر بالا مەندىن ئەمەس دەپلا مۇمكىن. بۇ سەن پاك بولغاندىن كېيىن يېقىن كەپ باقمىسام، سەپەر قىلىپ كەتكەن تۇرسام قانداق؟ بىز تۆت-بەش يىل ئۇچراشمىغان تۇرساق، قانداق بولۇپ مەندىن بولاپ قالىدۇ دەپ تەپسىلىي دېمەي، پەقەتلا بۇ بالا مەندىن ئەمەس. 2 يىل ۋاقىت سەن سىرتقا چەتكە چىقىپ كەتكىلى. 2 يىلدىن كېيىن ئايالى بالاڭ تۇغۇلدى دەپتۇ. دېسە، بۇ بالا مەندىن ئەمەس دەپتۇ. ئىستىبرا قىلغان بۇ دېگەننى قىلماي. مەسىلەن، ھە؟ بۇنداق ھالدا ئىمام مالىك نېمە دەپتۇ؟ فالمشهور عن مالك أنه لا يجب بذلك لعان. بۇنداق ھالدا لىئان ۋاجىپ بولمايدۇ. وخالفه في هذا الشافعي وأحمد وداود وقالوا لا معنى لهذا. مەنىسىز گەپ بۇ. لأن المرأة قد تحمل مع رؤية الدم. چۈنكى ئايال ئاشۇنداق كېسەل بولغان ھالەتتە ھامىلىدار بولاپ قالىدىغان ئىشمۇ بار. بىز بۇنى ئىلگىرىكى بابدا ئۇزۇن توختىلىپ ئۆتكەن. بۇ قان ھەيزنىڭ قېنى ئەمەس. بىرەر تومۇردىن بالىياتقۇ يا شۇ ئەتراپتىكى جايلارنىڭ بىرەر تومۇر يېرىلىپ كەتكەنلىكتىن تومۇردىن چىققان قان بولۇشى مۇمكىن. بۇنى ھەيز دەپ ئويلاپ قالىسىز. لېكىن غالىبەن ئەمدى ھەيزنىڭ قېنى بولۇپ قالسا ھامىلە ئەمەس دېگەن بولىدۇ. وحكى عبد الوهاب عن أصحاب الشافعي أنه لا يجوز نفي الحمل مطلقا من غير قذف. ئەمدى مالىكىي مەزھەپتىكى ئۆلىمادىن ئابدۇلۋاھاب، ئەل قادى ئابدۇلۋاھاب، بۇنىڭ مۇشۇ بىدايەتۇل مۇجتەھىدتە كىتابى بار. ئىمام قۇدۇرىنىڭ زامانىدا ياشىغان. بۇ شاپىئىي مەزھەپتىكى ئۆلىمادىن بۇنى نەقىل قىپتۇ. بۇ بالا مەندىن ئەمەس دەپلا مۇندا نېمە قىلسا بولمايدۇ، ھېساب بولمايدۇ. چوقۇم زىنا قىلدىڭ، بۇ بالا مەندىن ئەمەس دەپ مۇنداق نېمە قىلىش كېرەك. لېكىن ماۋۇ پەقەتلا قاملاشمىغان بىر گەپ. مالىكىي مەزھەپتىكى، ئەمدى شاپىئىيلار ماندا دەپ قارايدۇ دەپ نەقىل قىلىپتۇ. شاپىئىي ئالىملار ئۇدۇن گەپ قىلىپتۇ. ئىمام ئىبن رۇشد ئەسلى قانداق قىلىش كېرەكتە؟ ئۆزىنىڭ مەزھىپى بۇ ئىمام، ئىمام شاپىئىينىڭ شاگىرتلىرى مۇنداق دەپ قارايدۇ دېگەن بولسا، ئىمام شاپىئىينىڭ شاگىرتلىرىنىڭ كىتابىنى ئېچىپ، بەس بارمۇ بۇ يەردە تەكشۈرۈپ بېقىش كېرەك. تەكشۈرۈش ئورۇنلۇق قىلىپ، مۇنداق ھېكايە قىلدى دەپ قويۇپتۇ. بىزمۇ بۇ گەپكە ئاساسلىنىپ كەتمەيمىز. چۈنكى ھەر مەزھەپنىڭ ئۆزىنىڭ قارىشىنى قىلىشتا شۇ مەزھەپنىڭ كىتابىدىن ئالىمىز. ئۇ مالىكىي تۇرۇپ شاپىئىي مۇنداق دەيدۇ دەپ قويسا، ئۇنىڭ گېپى ھېسابلاپ قالمايدۇ. ئىمام مالىك بىلەن بىر سۆز دېگەندەكلا دېدىمۇ بۇنى؟ لىئان كەلمەيدۇ دېگەندىكىن شۇ ئادەم ئۆزىنىڭ بالاۋەتىنى ھە؟ ئۆزۈڭ بالا، ئۆزۈڭ بالا. ئوخشاش كېتىدۇ. قارشىلاش دېگەندە كەينى كەينىدە وقد تحمل مع رؤية دېگەن گېپنى ئىمام مالىكنىڭ گېپىنى قويدى. ياق. ئىستىبرا دېگەن تەپسىلىي ھالدا، تەپسىلىي ئىستىبرا قىلغان، ئۇ بۇ دېگەن ئەھۋالدا جۇمھۇرنىڭ زادى نېمىسى شۇنداق دېدى. جۇمھۇر بىلەن بىللە ئىمام مالىك. ھە؟ جۇمھۇر بىلەن بىللە. بىرىنچى مەسىلە جۇمھۇر بىلەن بىللە. لېكىن ئىستىبرانى بىر ھەيز بىلەنمۇ، ئۈچ ھەيز بىلەنمۇ ئۇنىڭدا ئىككى خىل گەپ قىلدى. لېكىن نەفيۇ مۇتلەقا، ما بالا مەندىن ئەمەس، مۇتلەق نەفى قىلىپ قالسا، بۇنىڭدا ئاندىن ئىككى خىل قاراش بولۇپ قالدى. جۇمھۇر بىلەن ئىمام مالىك باشقىچە قارىدى. لېكىن شۇ وقالوا لا مانع دەپ ئېتىراز، نېمىگە ئېتىراز؟ ھە، ئىستىبرا دېگەن گەپ ھازىر ئۇنىڭ بەك ئاساسىدىن كېتىش ھاجەت. ئايادىن رۇئيەنى، رۇئيە دېسۇن، دېمىسۇن، قىلىۋېرىمىز دېدىغۇ. مەيەردىمۇ ئىستىبرا قىلغانتىم، قىلمىغانتىم دېگەن ئۇنى دېيىش ھاجەتسىز. يەنى ئىككىلى ئەھۋالدا. ئىستىبرا قىلىپ، يېقىن كەلمەي، ئۇنداق سەپەر قىلىپ كەتكەنتىم ۋە يېقىن كەلمىگەنتىم دېسۇن، يا ئۇنى تەپسىلىي دېمەي، ئىستىبرانىڭ گېپىنى قىلمايلا، بالا مەندىن ئەمەس دېسۇن، بەرىبىر. بەلكى ئۇ ھەيز كۆردى، قىلدى دېگەن، بەلكى ھامىلە ھالەتتە قان كەپ قالغان بولۇشى مۇمكىن. سىلەر ئۇ چاغدا بالا يوق دەپ ئويلاپ قالغان بۇ. يەنى لا مەنە للتفرقة دېمەكچى. بۇ ئىككى ئەھۋالنى ئايرىش بىمەنىلىك. واختلفوا من هذا الباب في فرع. مۇشۇ بابقا مۇناسىۋەتلىك يەنە بىر تارماق مەسىلىدە ئىختىلاپلاشتى. وهو وقت نفي الحمل فقال الجمهور. ئاشۇ قورساقتىكى بالىنى ياكى شۇ ھامىلىنى قاچان نەفى قىلسا ھېساب قىلىدۇ. مەسىلەن، تۇغۇپ بولغاندىن كېيىن نەفى قىلسا ھېساب بولماسا، قورساقتىكى چاغدا نەفى قىلىشىڭ كېرەك دەپ تۇرالامدۇق؟ ياكى قورساقتىكى چاغدا نەفى قىلسا ھازىر ھېساب بولماس، تۇغقاندىن كېيىن نەفى قىلساڭ ھېساب دەمدۇق؟ ياكى تۇغۇپ تېخى، تۇغقان شۇ كۈنى نەفى قىلىشىڭ كېرەكتى، ئۈچ كۈن ئۆتۈپ كەتتى دەمدۇق؟ ۋاقىتقا مۇناسىۋەتلىك تالاشتارچى. فقال الجمهور ينفيه وهي حامل. جۇمھۇر ئەمدى ھامىلىدار ھالىتىدە ئايال شۇ چاغدا نەفى قىلىدۇ. مادامىكى بۇ ئۆزۈمنىڭ بالىسى ئەمەس دەپ قارايدىكەن، بالا ئاشۇ قورساقتىكى ھامىلە چاغدا، ئايال ھامىلىدار چاغدا قورساقتىكى بالا مېنىڭ ئەمەس دېيىشى كېرەك دەيدۇ. وشرط مالك أنه متى لم ينفه وهو حمل لم يجز له أن ينفيه بعد الولادة. مانا، ئىمام مالىك دەپتۇ، قورساق ھامىلە چاغدا شۇ بالا، ئاشۇ ئايال ھامىلىدار چاغدا مېنىڭ بالام ئەمەس دېمىگەن بولسا، كېيىن تۇغۇلۇپ بولغاندىن كېيىن مېنىڭ بالام ئەمەستى دېسە بىكار. چۈنكى ئۇ قورساقتا بالا بار چاغدا مېنىڭ بالامتى دەپ بولغاندەك، جىقىدىن ئېتىراپ قىلىپ بولغاندەك. كېيىن نېمە قىلسا باشقا غەرەز بىلەن يا ئايال بىلەن ئاجراشماقچى، يا باشقا بىر ئىش بىلەن ئاندىن دەپ تۇرۇۋالغاندەك. وقال الشافعي: إذا علم الزوج بالحمل فأمكنه الحاكم من اللعان فلم يلاعن. ئىمام شافىئى ئايرىپ باقتى. ئەر ئايالىم ھامىلىدار بولدى دەپ بىلىپتۇ. بىلگەندىن كېيىن بۇ داۋا قىلسا، ھاكىم يا قازى لىئانلىشىشكە بۇيرۇپ، لىئانلىشىش پۇرسىتى بېرىپتۇ. شۇنداق بولسىمۇ ئۇ لەنەتلەشمەپتۇ. لم يكن له أن ينفيه بعد الولادة. ئۇنداق ئەھۋالدا كېيىن تۇغۇلۇپ بولغاندىن كېيىن ئىككىنچى قېتىمدا يەنە بۇ بالام مېنىڭ ئەمەستى دەپ يەنە بىر دەۋا قىلىپ چىقىشى پۇرسىتى يوق ئۇنىڭ. وقال أبو حنيفة: لا ينفي الولد حتى تضع. ئاشۇ ئايال ئاشۇ بالىنى تۇغۇپ بولغۇچە نەفى قىلماي تۇرىدۇ دەپ. ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ قارىشى ئىكەن. وحجة مالك، تەپسىلىي كەلسەك دەلىلى، ومن قال بقوله دېگەن ئىمام مالىكنىڭ قارىشىنى تۇتقانلار. ئىمام مالىكنىڭ ۋە ئىمام مالىكنىڭ قارىشىنى تۇتقانلارنىڭ دەلىلى، الآثار المتواترة من حديث ابن عباس وابن مسعود وأنس وسهل بن سعد رضي الله عنهم أن النبي صلى الله عليه وسلم حين حكم باللعان بين المتلاعنين قال: إن جاءت به على صفة كذا فما أراه إلا قد صدق عليها. ئىمام مالىك ۋە شۇ قاراشتا بولغانلارنىڭ دەلىلى مۇتەۋاتىر، مۇشۇ نەچچە ساھابىدىن رىۋايەت قىلغان مۇشۇ ھەدىس. كېيىن مەسىلەن، لىئان قىلغان چاغدا ئاشۇ ئايال ھامىلىدارتى دېمەكچى. ئايال ھامىلىدار بولغاچقا، رەسۇلۇللا لىئانلىشىشنى قىلىپ بولغاندىكىن، ئىش تۈگىدى، شۇنداقمۇ؟ بولغاندىكىن، ئەگەر بۇ ئايال ماندا شەكىللىك بالا تۇغۇپ قالسا، ئەرنىڭ گېپى راست چىقىدۇ. ئەگەر ئۇنداق تۇغماي، ئۆزىگە ئوخشايدىغان بالىنى تۇغۇپ قالسا، ما ئەر ئانى تۆھمەت چاپلىغان بولىدۇ، دەپتىكەن. دېمەك، شۇ چاغدا قانداقتى؟ لىئانلاشقان چاغدا ئايال ھامىلىدارتى. ھامىلىدە ئەمەس، ھامىلىدارتى. ما ھامىلە دېگەن سۆزنىڭ ئۇيغۇرچىسىدا قورساقتىكى بالىغا ئىشلىتىلگەن. قورساقتىكى تۆرەلمىنى ھامىلە دەيدۇ. ئەسلى ھامىلە دېگەن ئانىسى بولۇپتۇ. ھامىلىدار دەيمىز ئانىنى. لېكىن بالىچۇ ھامىلە. يەنى ئىمام ئەبۇ ھەنىفە نېمىگە ئاساسلاندى؟ أن الحمل قد ينفش ويضمحل. ئىمام ئەبۇ ھەنىفە دەپتۇ، ئۇ قورساق مۇنداق دومباق چىقىپ قالغان بىلەن بەزىدە يالغان ھامىلىدارلىق ئەھۋالى بولۇپ قالىدۇ. يا يەلتۈرۈپ قالغانلىقتىن، يا ئۆسمە ئۈسەپ قالغانلىقتىنمۇ، قورساق مۇنداق سۇ يىغىلىپ قالغانلىقتىن، مەسىلەن، قورساق چىقىپ قالغان ئىشمۇ بولىدۇ. مەسىلەن، شارغا يىغىننىڭ سەنجىسى قانداق بولۇپتۇ؟ سۇغا يېلىشىپ كېتىپ، شىپپىدە پەسىيىپ قالامدا، يەنفەش دېگەن، يەدمەھىل دېگەن. ئۇ شىپپىدە يىغىلىپ قېلىشى مۇمكىن. ھامىلىدار ئەمەس بولۇشى مۇمكىن. قورساقنىڭ دۇمباق بولۇشى چوقۇم ھامىلىدارلىقنى بىلدۈرمەيدۇ. قورساققا يەلتۈرۈپ قالغان بولۇشى مۇمكىن. سۇ يىغىلىپ قالغان بولۇشى مۇمكىن. يەنفەششۇ، يەنى ئىنفەششە يەنفەششۇ. شارغا يىغىن سەنجىسەڭلا بولىدىغان ئەھۋالنى يەنفەششۇ. يېلىشىپ كېتىشى مۇمكىن. ئەمدى. فلا وجه للعان إلا على يقين. ئۇنداقكەن، بالا مېنىڭ ئەمەس دېگەنكەن، ئاشۇ بالا زادى ھەقىقىي كۆز بىلەن كۆرۈپ بالا دەپ ئېنىق بولغان قەدەر بىز ئۇ لىئان ئىشنى ئوقۇمايمىز. بالا تۇغۇلۇپ بولسا، ھە، مانا بالا ئىكەن دەيمىز. تۇغۇلمىسا، ئۇ قورساقتا يەل بولۇشى مۇمكىن دەيمىز. لېكىن ھازىر ئەمدى قورساقتىكى بالىنى بىچۇ بىلەن كۆرۈپ، بالا بارلىقىنى ئېنىق. ومن حجة الجمهور أن الشرع قد علق بظهور الحمل أحكاما كثيرة. ئەمدى كۆپچىلىك ئالىملار يەنە مۇنداق دەلىل كەلتۈرۈپتۇ. شەرىئەت قورسىقىدا بارلىق ئەھۋالىغا نۇرغۇن ئەھكامنى چېتىپ قويدى دەيدۇ. مەسىلەن، نەپەقە بېرىش، ئىددەت، مەسىلەن، وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن دېدى. شۇ دومپاق چىققان ئەھۋالدىكى گەپ شۇ. لېكىن بۇ يەل تۇرۇپ قالغان بولۇشى مۇمكىن دەپ ئۇنداق پەرەز بىلەن تۇغسا ئاندىن كۆرۈپ، ھە، ئىددەت توشلايمىز، بولمىسا ئۇنداق دېمىدى. شۇ ھامىلىدار ھالەتتە ھېساب قىلدى شۇنى. ومنع الوطء، منع الوطء دىن مەقسەت نېمە؟ شۇ ھامىلىدار بولسا چەكلىنەمدۇ؟ ھامىلىدار بولسا، يېتەك ياقمايدۇ، چەكلىنىدۇ. ھە، ئىستىبرا. ھە. ئىككىنچىسى، ھە، ئىستىبرا قىلماي يېقىن كەلمەيدۇ، شۇنداقمۇ؟ لېكىن بۇ نېمە؟ دېدەك، قورسىقىدا بار بولسا، زادى ئۇنىڭ ئىستىبرا قىلىپ يۈرمەي، شۇ تۇغقاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ لېكىن ھازىر ھامىلىدار بىر ئايال بولسا، بۇ ھامىلىداركەن دەپ يېقىن كەلسەڭ بولمايدۇ دەيدىغان بىر نېمە بارمۇ؟ يوق. شۇ شەرت مەنئەت دېگەن گەپ شۇ، مەقسەت شۇ. يا، يا. ھازىر ھامىلىدار بولمىسىمۇ، دېدەك ئىستىبرا قىلماي يېقىن كەلمەيدۇ. لېكىن مەنئەل ۋەتئى دېگەن مۇشۇ يەردە بەزى بىر قاراشلاردا بەلكىم ھامىلىدار ھالەتتە جىما قىلسا بولمايدۇ دەيدىغانلار بولۇپ قالسا، دېمەكچى بولۇشى مۇمكىن. مەن شۇنداق چۈشەندىم ئىكەن، نەپەقە ۋەل ئىددە دېگەن ئىكەن، ھامىلىدار ئايال دېسە، يېقىن كەلسەڭ بولمايدۇ دېگەن گەپ بارتى. إلا قد صدق. صدق ئەمەس. إلا قد صدق عليها. بۇخارىينىڭ رىۋايىتى. سەدىقىنى ئېرى. ئېرى راست گەپ قىپتۇ، يالغان قارىلىماپتۇ، يالغان گەپ قىلمىغان بولىدۇ، راست گەپ قىلغان بولىدۇ. دېمەك، ھامىلىدار ھالىتىدە مۇشۇنداق شەرىئەتتە بەزى ئەھكاملارنى چېتىپ قويغان ئەھۋال بار. فوجب أن يكون قياس اللعان كذلك. ئۇنداق بولغىنىكەن، لىئاندىمۇ ھامىلىدار ھالەتتە ئېرى قازا قىلىپ قالسا، لىئان ئىجرا قىلىنىۋېرىدۇ. ئۇ تۇغۇلۇشقا ساقلاپ ئولتۇرمايمىز. بۇ قورساقتا بالا بار دەپ پەرەز قىلىپ لىئان قىلىۋېرىدۇ. مەسىلەن، نەپىقىدىمۇ بالا تۇغۇلسۇن، تۇغۇلغاندىن كېيىن ئاندىن بۇ بالىنىڭ، ھامىلىداركەن بۇ شۇ چاغدا دەپ، ئاندا بۇرۇنقى زاماننىڭ نەپىقىسىنى بېرىلى دەيدىغان ئىش يوقتى. ھامىلىدار مۇئامىلىسى قىلىۋېرىپتۇق. مۇشۇ يەردىمۇ ھامىلىدار دەپ، بالا بار دەپ مۇئامىلە قىلىۋېرىمىز. يەنى قىياس قىپتۇ بۇنىمۇ. وعند أبي حنيفة أنه يلاعن وإن لم ينف الحمل إلا وقت الولادة. ئىمام ئەبۇ ھەنىفە ھامىلىدار ھالەتتە نەپى قىلمىغان بولسىمۇ، تۇغۇلغاندىن كېيىن نەپى قىلغان بولسىمۇ، مۇلائەنە قىلىدۇ دەپ. ئاۋۇلار، ياق، ھامىلىدار ھالەتتە نەپى قىلماي، ۋاقىتنى ئۆتكۈزۈۋېتىپ، جۈمىدە جىم تۇرۇپ، كېيىن تۇغۇلغاندىن كېيىن نەپى قىلسا، لىئان يوق دېگەن. ئىمام ئەبۇ ھەنىفە نەپى قىلسا، تۇغۇلغان ۋاقىتتا نەپى قىلسىمۇ، لىئان چۈشىدۇ دەپتۇ. وكذلك ما قرب من الولادة ولم يوقت في ذلك وقتا. تۇغۇلاي، تۇغۇلاي دەپ قالغان، بىر ھەپتە قالغاندەك مۇنداق ۋاقىت بولسىمۇ، يېقىنلىشىپ قالغان بولسىمۇ، ھامىلىدار ھالەتتە نەپى قىلغان بولسا، لىئانلىشىدۇ دەپتۇ. لېكىن مانچە كۈن يا مانچە ئاي دېمەپتۇ. ووقت صاحباه أبو يوسف ومحمد فقال، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ ئىككى شاگىرتى بۇلار ۋاقىت بەلگىلەپتۇ. ۋاقىت بەلگىلەپ مۇنداق دەپتۇ: له أن ينفيه ما بين 40 ليلة من وقت الولادة. تۇغۇلۇشقا 40 كۈن قالغانغا. يا، تۇغۇلغان 40 كۈن قالغىچە دېمەكچى ئەسلى. ئىلگىرىكى ۋاقىتنىڭ بەلگىلىشى ھازىر ماۋۇ. تۇغۇلۇشتىن ئىلگىرىكى ۋاقىتقا ئەبۇ ھەنىفە ۋاقىت بەلگىلىمىگەن. ما ئىككى شاگىرتى ۋاقىت بەلگىلەپتۇ. ۋاقتىل ۋىلادىدىن تارتىپ ما ئارقىغا سانايمىز ھازىر. ئالدىغا سانىماي. ھە؟ تۇغۇلۇپ بولغاندىن كېيىن 40 كۈنگىچە ئەمەس. تۇغۇلۇشتىن بۇرۇن 40 كۈن، تۇغۇلغان 40 كۈن قالغىچە ئارىلىقتا نەپى قىلسا، يەنى لىئانلىشىدۇ. ئەسلى بۇنىڭ ۋەزىپە ھامىلىدار ھالەتتە نەپى قىلسا بولمايدۇ. چۈنكى قورساقتا بالا يوق بولۇشى مۇمكىن. تۇغۇلغاندىن كېيىن، بالىنى ھەقىقىي كۆرگەندىن كېيىن، ئاندىن لىئانلىشىدۇ دېگەنتى. نەپى قىلسا ئاندىن لىئانلىشىدۇ دېگەن. لېكىن بۇلار سەل دىنگە يېقىنلاشقان قەدەر مەيلى دەپتۇ. لېكىن يېقىنلاشقاننى ئىمام ئەبۇ ھەنىفە بەلگىلىمىدى. ساھىبەين 40 كۈنگە قەدەر بەلگىلەپتۇ. نەپى قىلىپ 40 كۈندىن كېيىن تۇغقان بولسا رىئاللىشىدۇ. لېكىن 80 كۈن بۇرۇن نەپى قىلىپ، 80 كۈندىن كېيىن تۇغقان بولسا رىئاللاشمايدۇ. بۇرۇن نەپى قىلغان بولسا. ھازىر ئەبۇ ھەنىفە شۇنداق دەيدۇ. بۇرۇن، يەنى ھامىلىدار ھالەتتە نەپى قىلسا، رىئاللاشمايدۇ دەيدۇ. ئەبۇ ھەنىفىنىڭ گېپى. شۇ بۇرۇن دېگەن گەپلەر شۇ. مەسىلەن، رىئاللاشمايدىغان ئەھۋال بارمۇ؟ بار. بالا تۇغۇلۇشقا 40 كۈن قالغان قەدەر شۇ ئارىلىقتا نەپى قىلغان بولسا، رىئاللىشىش يوق. تۇغۇلۇشقا 40 كۈن قالغاندىن تارتىپ نېمە قىلسا، ئەبۇ ھەنىفىنىڭ ئالدىدا بەلگىلىگەن، ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ ئۈستىگە چۈشىدۇ. قارىۋا دېگەن 40 كۈن كۆتۈرىدۇ. داۋامىدىكەن رىئاللىشىش بار. لېكىن ھازىر ئەمدى بۇ گەپنىڭ ئورنى يوق. چۈنكى بىچۇدا كۆرۈپ بولغاندىكىن بالا بار دەيمىز. والذين أوجبوا اللعان في وقت الحمل، بۇلار كىملەردە؟ جۇمھۇر. اتفقوا على أن له نفيه في وقت العصمة. ئۇلار ھەممىسى ئىتتىپاقكەن. ئەر-خوتۇنلۇق مۇناسىۋەت ھالىتى بولسا، نەفى قىلسا بولىدۇ. ئىسمە دېگەن ئەر-خوتۇنلۇق ھالىتى. ۋاقتى زەۋجىيە دەڭ. واختلفوا في نفيه بعد الطلاق. ئەمما تالاق قىلىپ بولغاندىن كېيىن، ھامىلىدار ھالەتتە بالىنى نەفى قىلىپ قالسا، رىئاللىشامدۇ دېگەندە ئىختىلاپلاشتى. فذهب مالك إلى أن له ذلك في جميع المدة التي يلحق الولد فيها بالفراش. ئىمام مالىك، ئاشۇ بالا زادى ئەر-خوتۇنلۇق ھالىتىدە بولغان بالا دەپ ئەرگە مەنسۇپ قىلىنغانلا ئەھۋال بولسا، ئۇ چاغدا نەفى قىلالايدۇ. بۇ قانداق ۋاقىت دېسە، العدة من طلاق رجعي دېيىشى مۇمكىن. وذلك وأقصى زمان الحمل عنده. ئىمام مالىكنىڭ نەزىرىدە ھامىلىدارلىق مۇددىتى 4 يىل، 5 يىل دېگەن ئىمام مالىكنىڭ نەزىرىدە. شۇنداقمۇ؟ ياكى جۇمھۇرنىڭ نەزىرىدە شۇنداق. دېمەك، ئەر-خوتۇنلۇق بار، بالا مۇشۇ ئەر-خوتۇنلۇق مۇناسىۋىتىدە تۆرەلگەن بولۇشى مۇمكىن دېيەلەيدىغان بىر ۋاقىت بولسا، ئۇ چاغدا نەفى قىلسا بولىدۇ شۇ مۇددەتتە. مەسىلەن، 4 يىل، أقصى مدة الحمل 4 يىل دېسە، تالاق قىلىپ بولاپ، 3 يىل قەدەر بۇ ئايالدا قورسىقىدا بالا بولسا، نەفى قىلالايدۇ. أن له ذلك شۇ ھەملىنى يوققا چىقىرىش يوللىرىنى. ئەر مەندىن ئەمەس دېيەلەيدۇ شۇنى. چۈنكى ئىمام مالىكنىڭ نەزىرىدە 4 يىل ئىچىدە تۇغۇلسا، مەسىلەن، ئەردىن ئاجراشتىما؟ ئاجراشقاندىن كېيىن 4 يىل ئىچىدە تۇغۇلسا، شۇ ئەرنىڭ بالىسى بوپتۇ. يەنى بۇ ئەر مەندىن ئەمەس دەپ قانائەت كەپ قالسا، بەكا باشقا ئادەمنىڭ بولغان بالىنى ئۆزىنىڭ بىز يۇقىرى دېگەندەك، ئەندى ھېچ بولماس ئۈچۈن مېنىڭ بالام ئەمەس دەپ تۇرۇۋالالايدۇ. داۋا ئاچالايدۇ. بىز ئۆتكەنكى دەرسىدە قانداقلا بۇ 4 يىلدا يا 5 يىل قورساق كۆتۈرۈپ كېتىدىغان ئەھۋال بار دېگەننى تەپسىلىي توختالغان. بۇ ھازىرقى تېببىي نېمىدىمۇ بەزى ئۇنداق ئېھتىماللىقلار بار. يەنى سپېرما بالىياتقۇغا كىرگەندىن كېيىن شۇنىڭ بىر بۇلۇڭ-پۇچقاق بىر قاچىناقلىرىدا مۈگدەپ تۇرغاندەك ئەھۋاللار، بىر يەرگە چىرىپ قالغان بولسا، قايمۇق، تۇخۇمنى تاپالمايمىز، تۇخۇم بىلەن ئۇچرىشالمايمىز. بىر يەرنى قىلغان بولسا، ئۇ يا ئۆلمەي، ياكى جايىغا نېمە قىلىپ تۆرەلمە پەيدا قىلماي، ئۇنداق مۈگدەپ تۇرۇپ، كېيىن ئاندىن 3 يىل، 3.5 يىل، 4 يىل ئۇخلاپ، ئاندىن ئۇ ئايال ئېرى يوق ھالەتتە تۇرسا، تۇخۇم بىلەن ئۇچرىشىپ چاڭلىشىش ئېھتىمال. چۈنكى شۇ چاغنىڭ ئىشەنچلىك ئاشۇنداق ئەرەب ئائىلىلىرى، ئېسىل ئائىلىلەردە مۇنداق 4 يىل، 5 يىل قورساق كۆتۈرىدىغان ئەھۋال بار. شۇ ئاياللارنىڭ ئۆزىنىڭ نېمىسى بويىچە. بۇ ئەمدى كىشىگە بولغان ئىشەنچتىن كېلىپ چىقىدىغان ئەھۋاللار. ئىشەنچلىك ئايال، پاك ئايال، 5 يىلدا قورساق كۆتەردىم دەيدىغان. ياكى ئاشۇنداق ئەڭ ئاخىرقى قېتىم ئېرى بىلەن بىللە بولغاندىن كېيىن، 4 يىلدىن كېيىن تۇغىدىغان. بۇنداق ئەھۋال بولغاچقا، بۇلار شۇ ئاياللارنىڭ سۆزىگە ۋە شۇ ئەھۋاللارغا قاراپ 4 يىل، 5 يىلنى بېكىتكەن. لېكىن ھازىر نورمالدا 10 ئاي ئەتراپىدا، 9 ئاي، 10 ئارىلىقىدا ئاشۇنداق بولدى. 99% دېگەن. لېكىن بىرەر پىرسەنت ياكى مىڭدا بىر يا 10 مىڭدا بىر دېگەندەك ئەھۋالدا ئەمدى بولاپ قالىدىكەن. ھازىرقى تېببىي ساھەدىمۇ مۇشۇنى ئېتىراپ قىلىدىكەن. بۇنداق ئەھۋال بولىدۇ دەپ. وكذلك عنده حكم نفي الولد بعد الطلاق إذا لم يزل منكرا له. تالاقتىن كېيىن ھامىلىدارلىقى ئېنىق بولدى. بولغاندىن كېيىن بىر مۇددەت ئاشۇ ھامىلىدارلىق ئېنىق بولغاندىن تارتىپ، بۇ باشتىن تارتىپ ئىنكار قىلىپ كەلگەن بولسا، نەفى قىلىپ كەلگەن بولسا، إذا لم يزل منكرا له دېگەن شۇ مۇنكىر ھالىتىدە تۇرۇۋەرسە دېگەن بۇلار. شۇنى ئىنكار قىلىپ كەلگەن بولسا، سەن فاتىھە ئوقۇماي. دەۋا ئاچماي. ھە. مەندىن ئەمەستى دەپ كېلىپ تۇرغان بولسا، ھە. تالاقتىن كېيىنمۇ ئاندىن قايتا دەۋا ئاچالايدۇ دېمەكچى. توغرا. وبقريب من هذا المعنى قال الشافعي. مۇشۇ يېقىن گەپ قىلدى، يەنى 400 يىل دېگەندەك گەپنى قىلدى دەيدۇ. ئىمام شافىئىمۇ 400 يىل دەيدۇ، ھە؟ وقال قوم ليس له أن ينفي الحمل إلا في العدة فقط. بەزىلەر ئىددەت مەزگىلىدىلا ما بالا مەندىن ئەمەس دېيەلەيدۇ، ئىددەت توشقاندىن كېيىن نەفى قىلىش نېمىسى يوق دەپتۇ. دەل ئىددەت توشۇپ بولغاندىن كېيىن ئۇ بالا ئۇنىڭغا مەنسۇپ قىلىنمايدىغان بولغاچقا، شۇنداقمۇ؟ وإن نفاه في غير العدة حد. ئىددەت توشۇپ بولغاندىن كېيىن بالا مېنىڭ ئەمەس دېسە، قەزف جازاسى ئىجرا قىلىنىدۇ. وألحق به الولد. بالا ئاشۇ مەنسۇپ قىلىنىدۇ دەپتۇ. وإن نفاه في غير العدة حد وألحق به الولد. يەنى تۇغۇلۇپ بولغان بالىنى بۇ چاغدا ئاشۇ مەنسۇپ قىلىۋېتىمىز، لېكىن ئىددەت توشۇپ بولدى بۇ، ئايالىڭ ئەمەس دەپ. مەلۇم بىر ھالغا خاس بولماستىن، شۇ ئەسلى ئومۇم. مەيلى ئۇ تۇغسۇن، مەيلى تۇغمىسۇن. ئۇ مەيلى تالاقتىكى شۇ ئىددەتتىكىنىڭ ئىشى. ئۇ ئىددەتتە ئۇ ھامىلىدار بولسۇن يا بالا تۇغۇپ بولسۇن. مەلۇم بىر قىلما دەپتۇ، ئۇنىڭ ئۈچۈن گېپىكەن. دەپتۇ. ئۇ ئومۇم بولدى، ئەگەر دېگەن بولسا، مانا ھالەتتە ئومۇم دەپتۇ. لېكىن ئەمدى ما بىر مىسالنى قىلساق، سەل كاللامدا ئۆتتى ماۋۇ. لېكىن ھامىلە ئەمەس، مۇنداق ھالەت بولاپ، كېيىن ئاندىن مۇنداق قورساق كۆتۈرۈپ، كېيىن مۇنداق بىر ئىش بولغان بولسا چۈشمەيدۇ. فالحكم يجب به عند الجمهور إلى انقضاء أطول مدة الحمل على اختلافهم في ذلك. دېمەك، ئەڭ ئۇزۇن قورساق كۆتۈرۈش مۇددىتى قانچىلىك دېسە، 4 يىل، 5 يىل، 2 يىل يا 9 ئاي نەچچە كۈن دەپ باقتى، مەسىلەن، ئالىملار. شۇڭا ئىختىلاپلىشىپ قالغاندىكىن ئەڭ ئۇزۇن مۇددەتكە قەدەر نەفى قىلىش قولىدا بار دېدى ئاشۇ. ھامىلىدار ھالەتتە نەفى قىلالايدۇ دېگەن جۇمھۇرلار. ئەبۇ ھەنىفىمۇ تۇغقاندىن كېيىن نەفى قىلىش ھېسابلىدى، لېكىن تۇغۇلۇشتىن ئىلگىرى 40 كۈنگە قەدەر تارتىپ باقتى، پۇرسەت بەردى. فإن الظاهرية ترى أن أقصر مدة الحمل التي يجب بها الحكم هو المعتاد من ذلك. شۇ ئادەتتىكى غالىبەننى ھېسابلايمىز دەپ تۇرۇپتۇ. بۇ 4 يىل، 5 يىلنى دېمەيمىز. غالىبنى ھېسابلايمىز دەپ. وهي 9 أشهر وما قاربها. 9 ئاي، 10 كۈندىن، 9 ئاي، 3 كۈن، 9 ئاي دەپ ھەر خىل ئەمدى شۇ ئەتراپتا ھېسابلىشى مۇمكىن. مۇشۇ ھېساب، يەنى 98% دېگەندەك ئاياللارنىڭ تۇغۇلۇشى شۇ. ئادەتتە 11 ئاي، 12 ئاي قورساق كۆتۈرىدىغانلار بار. نورمالدا. ولا اختلاف بينهم أنه يجب الحكم به في مدة العصمة. شۇ لىئانلىشىش دېگەن ئەر-خوتۇنلۇق رىشتىسى بار دەپ قارالغان چاغدا ئاندىن لىئانلىشىش بولىدۇ. ئەر-خوتۇن بولمىسا شۇ قەزف مەسىلىسى بولۇپ ھەد كېلىدۇ دېمەكچى. ئاساسەن مۇنىڭدا ئىتتىپاق. فما زاد على أقصر مدة الحمل وهي 6 أشهر. 6 ئاي ئەڭ قىسقا ھامىلىدارلىق مەزگىلى دېسەك، 6 ئايدا تۇغىدۇ دەيدىغان. 6 ئاي قورساق كۆتۈرۈپ تۇغسا تۇغىدىغان ئېھتىمال بار دېسەك، ئەڭ ئاز مۇددىتى مۇشۇ دېسەك، ئۇنىڭدىن كېيىنكىسى شۇ، 6، 7 ئاي بولدى، 8 ئاي بولدى مەسىلەن. يعني أن يولد المولود ل6 أشهر من وقت الدخول أو إمكانه. مەسىلەن، مۇشۇ ئەر بىلەن بىللە بولاپ، 6 ئايدىن كېيىن، يا 6 ئاي 15 كۈن، 7 ئايدىن كېيىن تۇغۇلغان بولسا، ياكى بىللە بولۇش ئىمكانىيىتى بولۇپ، بىللە بولمىسا، شۇ يەردە بىللە يېتىپتۇ بۇلار. بۇمۇ ھۆكمەن دۇخۇلنىڭ ھۆكمىدە دېسەك، لا من وقت العقد، نىكاھ قىلغان ۋاقتىدىن تارتىپ ھېسابلىمايمىز. بىللە بولغان چاغدىن يا بىللە بولۇش مۇمكىن بولغان چاغدىن تارتىپ 6 ئايدىن كېيىن تۇغۇلسا مۇشۇنى ھېساب دېدۇق. مەسىلەن، بىر بالا ۋەتەندىكى قىزنى نىكاھ ئوقۇتۇپتۇ. ھە؟ ئاندىن 6 ئايدىن كېيىن ياش چىقىپتۇ. ئىمكانى دۇخۇل 6 ئايدىن كېيىن بولسۇن ئەمما. نىكاھ كەلگەندىن تارتىپ 6 ئايدىن كېيىن تۇغسا بۇ ئەرگە ھېساب بولىدىغان. لېكىن نىكاھ قىلغان چاغدىن ئەمەس. نىكاھ قىلغان ۋاقتى ھېسابسىز بۇ ئەر بىلەن بىللە بولمىغان تۇرسا قانداق ھېسابلايمىز دەيدۇ. وشذ أبو حنيفة. ئەبۇ ھەنىفە قاتتىق تەنقىدكە چۈشۈرۈپ كەتتى. فقال من وقت العقد. ئەبۇ ھەنىفە ياق، ئاشۇ نىكاھ قىلغان چاغدىن تارتىپ ھېساب. رەسمىي ئەسەرى زاھىرىي ھالەتتە بار. وإن علم أن الدخول غير ممكن حتى أنه إذا تزوج عنده رجل بالمغرب الأقصى امرأة بالمشرق الأقصى فجاء بولد لرأس 6 أشهر من وقت العقد أنه يلحق به إلا أن ينفيه بلعان. يا ئەبۇ ھەنىفە بىللە بىر ياستۇقتا باش قويۇش مۇمكىن ئەمەس دەپ بىلگەن ئەھۋالدىمۇ، دۇخۇل ۋاقتىدىن ھېساب بولمايدۇ، نىكاھ قىلغان ۋاقتىدىن تارتىپ ھېسابلايمىز دەپتۇ. ھەتتا مەسىلەن، بىر ئادەم مەغرىبۇل ئەقسا بىرسى ياپوندىكەن، بىرسى ماراكەشتىكەن. بۇ ئىككىيلەن ئۇچرىشىپ باقماپتۇ. يەنى يىراق تۇرۇپ يا ۋاكالىتەن يا تېلېفوندا نىكاھ ئوقۇتۇپتۇما؟ بۇنداق ئەھۋال بولسىمۇ، ئۇچراشمىغان ئەھۋالدىمۇ شۇ ئايال تۇغسا ئېرىگە مەنسۇپ قىلىنىدۇ دەپتۇ. مەسىلەن، نىكاھ ئوقۇلۇپلا 6 ئايدىن كېيىنلا تۇغسا، ئاشۇ ئەرنىڭ بالىسى بولىدۇ دەپتۇ. ئاشۇنىڭغا مەنسۇپ قىلىنىدىكەن. إلا أن ينفيه بلعان. بۇ ئەر، ياق، مەن بۇ بىلەن بىللە بولاپ باقمىسام، قانداق مېنىڭ بالام بولىدۇ؟ مەندىن ئەمەس دەپ نېمە قىلىپ قالسا، دەۋا قىلىپ قالسا، لىئان بىلەن نەپى قىلىپ قۇتۇلىدۇ. بولمىسا ئۇنىڭ بالىسى بولاۋېرىدۇ دەيدۇ. وهو في هذه المسألة ظاهري محض. سېپى ئۆزىدىن زاھىرىي بولۇپ كەتتى مۇشۇ مەسىلىدە. ئەبۇ ھەنىفە. چۈشىدۇ. ئىمام ئەبۇ ھەنىفە كۇفىنىڭ ئەسكى تاملىقىدا تۇرۇپ، ئاشۇنداق كېيىنچە بولىدىغان ئاشۇنداق ۋەقەلىكنى مۇنداق پەرەز قىلىپ تۇرۇپ، مۇنداق ئېھتىماللىقى بار دەپ ئاشۇنداق نېمە قىلغان. فەرەزەن نېمە قىلغان. بۇ پەرەز، بۇ باشقا مەزھەپتىن بار. ھەتتا مالىكىي مەزھەپتە بىر كىتابتا كۆرسەم، ئەگەر بالا تۇغۇلۇپ، ئانىسىنىڭ قورسىقىدىن تۇغۇلۇپتۇ. تۇغۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە چىققان جايىغا چىرىپ چىقىپ قالسا. پەرەز مانا. بالا تۇغۇلۇپ، چىققان جايىغا چىرىپ چىقىپ قالسا. ئۇ بالا تۇغۇلۇپ، مانا چىققان جايىغا چىرىپ كەتمەيدۇ. لېكىن بۇ ھازىرقى سپېرما بانكىسى دېگەن نەرسە بار. ئەنگلىيەدە بار. شۇنىڭغا بىر ئانا چۈشۈپ قالىدىكەن. مەسىلەن، بىر ئادەم ياش ۋاقتىدا، مەن كېيىنچە ئەمدى پەرزەنت كۆرەلمەيدىغان قېرىپ كەتكەن ۋاقتىملاردا پەرزەنت كۆرۈشنى خالاپ قالسام، لازىم بولار شۇ چاغدا ئىشلىتەيمەن دەپ سپېرمىسىنى چاڭلاشتۇرۇپ، بانكىدا توڭلىتىپ قويۇپتۇ. كېيىن ئەمدى 30 يىلدىن كېيىن، 40 يىلدىن كېيىن پەرزەنت كۆرگىلى نەۋرە باققاندەك باقىلى دەپ قالساق، ئۇنى ئاستا ئۇنى يا بىرسىنىڭ بالىياتقۇسى سېلىپ، يا ئەينەكنىڭ ئىچىگە سېلىپ، چوڭ قىلىپ نېمە قىلارمىز؟ يا بولمىسا شۇ ئايالنىڭ بالىياتقۇسى دەيدۇ. ياكى بالىياتقۇسى سېلىپ، ياكى شۇ بۇرۇن شۇ ياش ۋاقتىدا بالىياتقۇسى سېلىپ، بۇ چاڭلاشتۇرۇپتۇ. چاڭلاشتۇرۇپ، مۇنداق بىر 10 كۈنلۈك، 20 كۈنلۈك بولغان ئۇنى ئېلىپلا توڭلاتقۇغا سېلىپ قويۇپتۇ. بانكىدا سېلىپ قويۇپتۇ. كېيىن ئاندىن بىر مۇددەتتىن كېيىن، 10 يىلدىن كېيىن ئۇنى قورسىقىغا سالغان بولسا، ئاشۇنىڭغا چۈشۈپ قالىدىكەن. بىر تەرەپتە يېقىن كەپ قالىدىكەن. ھازىر مۇمكىن بولاپ قالدى. ئىمام ئەبۇ ھەنىفە ئاشۇنداق. ياكى ئەمدى بەزىدە، مەسىلەن، مۇشۇ ئەر سپېرمىسىنى ئېلىۋەتكەن بولسا ئايالغا. ئەر داۋا قىلمايدۇ. تۈرمىدە، تۈرمىدە. بۇ تۈرمىدە سولاغلار. لېكىن بىزنىڭ تۈرمىدە ئۆلۈپ ئوخشايمەن. بىزنىڭ بۇ پەرزەنتىمىز بولسۇن، مېنىڭ بىر ئارقامدىن ۋارىسىم بولسۇن دەپ نېمە قىلىپ قالسا، سپېرمىسىنى ئېلىۋەتكەن بولسا، ئۇ ئايال سالدۇرغان بولسا، ئوكۇل ئارقىلىق نېمىدە تۆرەلمە پەيدا بولۇپ، ئۇ مۇمكىن، ئىمكانىيەت بار. وهو في هذه المسألة ظاهري محض. ھە، شۇنى زاھىرىي ئەمدى. ئەسەرگە ئېتىۋالدى دېمەكچى. لأنه إنما اعتمد في ذلك عموم قوله صلى الله عليه وسلم: الولد للفراش. ھەدىسنىڭ لەۋزىگىلا ئېسىلىۋالدى. باشقىلار كاللا ئىشلىتىپ كەتتى. باشقا چاغدا ئورنى ئەكس بوپتۇغۇ. ما ھەدىس بولسا، سەن ئەقىلنى ئىشلەتتىڭ دەپ قارىنىپتۇ ئەبۇ ھەنىفە. ماڭا ھەدىسنى مۇنداق قىلسا. الولد للفراش دېدىما؟ فىراش بارمۇ يوقمۇ؟ بار. نورمال بولدى. وهذه المرأة قد صارت فراشا له بالعقد مانا. فكأنه رأى أن هذه عبادة غير معللة. خۇددى ئىمام ئەبۇ ھەنىفە بەلكى بۇنى ئەمدى الولد للفراش دېگەننى ئۇنىڭ مانا مەزمۇنىنى چۈشىنىپ، ئەقلىي تەھلىل قىلىپ ئولتۇرالمايدىغان بىر ئىبادەت خاراكتېرلىك نەرسە دەپ چۈشەنگەن بولۇشى مۇمكىن. مەنىسىنى بىز چۈشىنەلمەيمىز، ئەقلىمىز يەتمەيدۇ، بۇ مۇنداق بىر نەرسە دەپ چۈشەنگەن مۇمكىن. ئەمەلىيەتتە ئەبۇ ھەنىفە ئۇنداق چۈشەنمىگەن. وهذا شيء ضعيف دەپتۇ، ئەبۇ ھەنىفە ئۇنىڭ تايانمىغان ئىكەن، ئۇ زەئىپلىكىمۇ بىكار. ئىمام ئەبۇ ھەنىفە ئاشۇ ھەدىسنىڭ لەۋزىگە تايىنىپ ھەم ئاشۇنداق ئېھتىماللىقلارنى پەرەز قىلغان بولۇشى مۇمكىن. مۇمكىن قەدەر بىر سەترى ئىلساق دېگەن بولۇشى مۇمكىن. سەتر. سەتر تەرىپىنى ئېغىرلاشتۇرغان بولۇشى مۇمكىن. مۇشۇ ئەھۋال. واختلف قول مالك من هذا الباب في فرع. ئىمام مالىكنىڭ مۇشۇ بابقا چېتىشلىق بىر تارماق مەسىلىدە يەنە ئىمام مالىكنىڭ سۆزى نەشقىلىشىپ قالدى. وهو أنه إذا ادعى أنها زنت واعترف بالحمل فعنه في ذلك ثلاث روايات. ئەر ئايالىنى زىنا قىلدى دەپتۇ. زىنا بىلەن قارىلاپتۇ. قەزىپ بولدى دەپتۇ. لېكىن قورساقتىكى بالا مېنىڭ دەپتۇ. چۈنكى ئېھتىماللىق بار. ئېرىمۇ يېقىن كەلدى، باشقا ئادەممۇ يېقىن كەلدى دېگەن گەپ بار. زەنەت دېگەن. ئاندىن كېيىن ئەردىن بولغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭ ئېتىقادىدا بالا مېنىڭ دەپ ئويلايدۇ. بۇنداق ئەھۋالدا قانداق قىلىمىز؟ ئۈچ خىل رىۋايەت كەپتۇ ئىمام مالىكتىن. إحداها أنه يحد ويلحق به الولد ولا يلاعن. بۇ قەزىپ بولغاندىكىن ھەد ئۇرۇلىدۇ. ويلحق به الولد، ئۆزى ئېتىراپ قىلغاندىكىن بالىسى ھېسابلىنىدۇ. ولا يلاعن، لائانلاشمايدۇ دەپتۇ. والثانية أنه يلاعن وينفي الولد. ئىككىنچىسى لائانلىشىدۇ. بۇ ئايال بولغاندىكىن قەزىپ قىلىدۇ، ھازىر لائانلىشىدۇ. وينفى الولد دەيدۇ. ھە، ئۇ بالا زادى ئۇنىڭغا مەنسۇپ قىلىنمايدۇ. لائانلاشقاندىكىن. والثانية أنه يلاعن وينفى الولد. والثالثة أنه يلحق به الولد ويلاعن ليدرأ الحد عن نفسه. ھە، بالا ئېتىراپ قىلغاندىكىن بالا ئۇنىڭغا مەنسۇپ قىلىنىدۇ. لېكىن ھەددىل قەزىپتىن قۇتۇلۇش ئۈچۈن لائانلىشىدۇ دەپتۇ. نېمە ئۈچۈن ئەمدى يلحق بالولد؟ چۈنكى ئۇ يەقىنەن بۇ بالا مېنىڭ دەپ ئېتىراپ قىلغانلىقى ئۈچۈن. وسبب الخلاف هل يلتفت إلى إثباته مع موجب نفيه وهو دعواه الزنا. بۇ يەردە نەچچە خىل مۇنداق نېمە گەپ قىلىش، بەلكى ئۈچ خىل قاراش بولسا، مۇشۇ ئۈچ خىل قاراش بەلكى باشقا فۇقاھالار مۇشۇ قاراشنىڭ بىرەرسىنى تۇتقان بولۇشى مۇمكىن. يەنى يىغىپ ئەكەلسە مۇشۇ ئۈچ خىل قاراش باشقا پۈتۈن مەزھەپنىڭ قارىشى بولۇشى مۇمكىن. بىرسى ئۇ قاراشنى، بىرسى ما رىۋايەتنى تۇتقان بولۇشى مۇمكىن. دېمەك، بۇ يەردە بىر خىلاپ بولدى. ئىمام مالىكنىڭ مەزھىپىنىڭ رىۋايەت قىلىشىدا بىر خىلاپ بار. باشقا ئالىملار باشقىچە قارىغان بولۇشى مۇمكىن. بۇ يەردە خىلاپنىڭ سەۋەبى نېمە؟ موجب نفيه دېگەن گەپ زىنا قىلدى دېگەن داۋاسى. زىنا قىلدى دېگەن داۋاسى بالىنى نەفى قىلىشنىڭ نېمىسى؟ ئاساسى دەيدۇ. لېكىن ئىسپات قىلدى. دېمەك، ئاشۇنداق نەفى قىلىپ تۇرۇپ، بىر تەرەپتىن ئىسپات قىلسا، ئۇنىڭ ئىسپاتىنى ھېساب قىلامدۇ، قىلمامدۇق دېگەن يەرگە بېرىپ تاقىلىدۇ دەيدۇ. إثبات النسب دېمەكچى، ھە؟ إلى إثباته للنسب مع موجب نفيه وهو دعواه الزنا. زىنا قىلدى دېگەن گېپىگە بىز پەرۋا قىلامدۇق، قىلمامدۇق؟ نەسەبنى ئېتىراپ قىلىپ تۇرۇپ ئانداق دېسە. واختلفوا أيضا من هذا الباب في فرع، وهو إذا أقام الشهود على الزنا هل له أن يلاعن أم لا؟ بىز يۇقىرىقى ئەھۋاللاردا زىنا قىلغانغا شاھىت ئەكېلەلمىدى دېدۇققۇ. ئايەتتە شهداء إلا أنفسهم، شاھىت يوق. شۇ ئۆزى شاھىت بولغان ئەھۋالدا ئاندىن لائانلىشىدۇ دېگەنتۇق. بۇ يەردە ئەمدى شاھىت ئەكېلىۋاتىدۇ. شۇنداق چىرىپتىكەن، شۇ ئەھۋالنى كۆرۈپتۇ، قايتىپتۇ. تالادا ئادەم بولسا، بۇ نېمە چىرىڭ دەپتۇ، شۇنداق كۆرۈپتۇ. شاھىت بار. شاھىت ئەكېلەلىگەندىن كېيىن لائانلىشامدۇ يا لائانلىشىمەن دېسە ھەققى بولامدۇ، بولمامدۇ دەيدۇ. ئەبۇ ھەنىفە بىلەن داۋۇد زاھىرى لا يلاعن، لائانلاشمايدۇ. چۈنكى ئايەتتە نېمە؟ لأن اللعان إنما جعل عوض الشهود. چۈنكى لائان دېگەن شاھىت ئەكېلەلمىگەن ئەھۋالدا شۇنىڭ بەدىلى بولار، ئورنىغا دەسسىگەن ئىشتى بۇ. چۈنكى ئاللا تائالا والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم دېگەن. ئۆزلىرىدىن باشقا شاھىت بولمىغان، شاھىت تاپالمىغان ئەھۋالدا مۇنداق بولىدۇ دېگەنتى. وقال مالك والشافعي يلاعن، يەنى ئىشياس بولىدۇ دەپ. ئىمام ئەھمەدمۇ مۇشۇ بىلەن بىللە. لأن الشهود لا تأثير لهم في دفع الفراش. چۈنكى شاھىتلارنىڭكى ئاشۇ زەۋجىيە، ئەر-خوتۇنلۇقنى نەفى قىلىشتا رول بولمايدۇ. زىنانى ئىسپاتلاشتا، ئۆزىنىڭ گەدىنىدىن قەزىپ جازاسىنى ساقىت قىلىشتا رول بولدى. لېكىن شۇ چاغدا زىنا قىلغان ئەھۋالدا شۇنىڭ خوتۇنى دېگەن گەپ يەنە شۇ بار. يەنى شۇ زىنا قىلدى دەپ ئىسپاتلانسىمۇ، بۇ ئايال شۇنىڭ خوتۇنىدۇر. شۇنىڭ خوتۇنى. لېكىن نەفى زەۋجىيەگە ئۇنىڭ تەسىرى بولمايدۇ دەيدۇ. لېكىن ئەبۇ ھەنىفىنىڭ ما ئايەتتىن دەلىل قىلغان بولسا كۈچلۈك. ئايەتتىن دەلىل. ئەقلىي، ئەقلىي دەلىل كەپتۇ. ئايال كىشىگە ئىككى تەرەپتىن جىنايەت قىلغاندا، جازا ئىككى تەرەپتىن. ئېغىر جىنايەت قىلدى ئەمدى. ياق، ھازىر ماۋۇلار بەلكى مالىك ۋە شافىئىيلار له أن يلاعن دېسە، شۇھۇد ئەكېلىپ، ئەنە ئۇنى چەمبەرچاس ئۆلمىسۇن بۇ دەپ، لائانلىشىپ، شۇڭا توختاپ قالاي دېگەندەك، لائانلىش يولىنى تاللاش ھوقۇقى بارمۇ دېگەندەك بىر گەپ. قانداق جازا بېرىلىدۇ دەپ قارالدى شەرئەن؟ داۋۇد زاھىرى بىلەن ئەبۇ ھەنىفە رەھىمەھۇللا. يەنى قىلىش بولمىغاندىكىن شاھىت كەلگەن تەقدىردىمۇ؟ يا، بۇندىن چەمبەرچاس قىلىنىدۇ شۇ. تۆت شاھىت زىنا قىلدى ماۋۇ دەپ كۆرسەتكەندىكىن. دېمەك، لا يلاعن بولغاندىكىن. لائانلاشمايدۇ. چۈنكى چەمبەرچاس قىلىپ ئولتۇرىدىغان گەپ. الفصل الثاني في صفات المتلاعنين. لەنەتلىشىدىغان ئەر-خوتۇن قانداق سۈپەتتە بولۇشى كېرەك؟ وأما صفة المتلاعنين فإن قوما قالوا يجوز اللعان بين كل زوجين حرين كانا أو عبدين. ئەر-خوتۇن بولىدىكەن، ھۆر بولسۇن، قۇل بولسۇن، ئەر-خوتۇنلا بولسا، لىئانلىشىش بولىدۇ دەپتۇ. أو أحدهما حر والآخر عبد. ياكى ئىشقىلىپ، ئەر-خوتۇن بولسا بولدى، بىرسى ھۆر، بىرسى قۇل بولسىمۇ، ياكى ئىككىلىسى قۇل، ئىككىلىسى ھۆر بولسىمۇ شۇنداق دەپتۇ. محدودين كانا أو عدلين. مەھدۇدەين دېگەن بۇرۇن بىر شۇنداق يالغانلىقتىن گۇۋاھ بەرگەن يا قەزىپ قىلغان جەھەتتىن ھەد ئۇرۇلۇپ جازالانغان. يەنى پاسىق دېمەكچىمىش. أو عدلين دېگەن تەقۋادار، سالىھ ئادەم دېمەكچى. أو أحدهما، ياكى بىرسى پاسىق، بىرسى تەقۋا دېمەكچى. مسلمين كانا أو كان الزوج مسلما والزوجة كتابية. ئىككىلىسى مۇسۇلمان بولسۇن ياكى ئېرى مۇسۇلمان بولسۇن، ئايالى كىتابىي، خرىستىيان ياكى يەھۇدىي ئىكەن. ولا لعان بين كافرين إلا أن يترافعا إلينا. ئىككى كاپىرنىڭ ئوتتۇرىدىمۇ لىئان بولمايدۇ. پەقەت بىزگە داۋا قىلىپ كەلسە، بىزنىڭ ھۆكۈم قىلىپ قويۇشىمىزنى تەلەپ قىلسا، ئۇ چاغدا ئاندىن بىز ھۆكۈم قىلىپ قويىمىز. فإن جاءوك فاحكم بينهم. تامام. لېكىن كەلمىسىچۇ، ئۆزىنىڭ مەھكىمىلىرى بىر تەرەپ قىلىدۇ دېمەكچى. وممن قال بهذا القول مالك والشافعي. زادى ئەر-خوتۇنلار بولىدىكەن، لىئانلىشىش بار دېگەنلەر ئىمام مالىك، شافىئى، ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت. وقال أبو حنيفة وأصحابه وإمام أحمد في رواية لا لعان إلا بين مسلمين حرين عدلين. ئاشۇنداق ھۆر، تەقۋادار ئەر-خوتۇن بولسا، ئاندىن نېمە بار دەپتۇ. لىئان بولىدۇ. بىرسى قۇل بولۇپ قالسا، بىرسى ھۆر بولسا. يا بىرسى كاپىر، بىرسى ئەھلى كىتاب دېگەندە مۇنداق بولۇپ قالسا بولمايدۇ دېمەكچى. وبالجملة فاللعان عندهم إنما يجوز لمن كان من أهل الشهادة. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، شاھادەت ئەھلىدىن بولسا جائىز بولىدۇ دېدى. مەسىلەن، بىر ۋەقە بولدى، بىر داۋا بولدى، بۇنىڭغا شاھىتلىققا بىرسىنى ئەكىرىمىز. شاھىت يارامدۇ بۇ؟ يارايدىغان بولسىلا بولدى. يەنى. فاللعان عندهم إنما يجوز لمن كان من أهل الشهادة. ئەبۇ ھەنىفە قايتا دېسەك بولىدىكەن. حرين عدلين، يەنى كان شاھادەت ئەھلى، مۇنداق ھۇر ئەدىل. ئەھلى شاھادەت دېگەن، ئەھلى شاھادەت دېگەن نېمە؟ گۇۋاھلىق بېرىش دېگەن گەپ. گۇۋاھلىق بېرىدىغانلار. شاھىتلار. وحجة أصحاب القول الأول عموم قوله تعالى: والذين يرمون أزواجهم ولم يكن لهم شهداء إلا أنفسهم ولم يشترط في ذلك شرطا. بۇ يەردە بۇ ھېچقانداق بىر شەرت قىلمىدى. يرمون أزواجهم وهم أحرار، مەسىلەن، وهم عدول دېگەندە گەپ قىلمىدى دەيدۇ. أزواجهم نېمە گەپ قىلمىدى؟ أزواجهم وهم كذا دېمىدى. ومعتمد الحنفية أن اللعان شهادة. يەنى دېگەن زاتنىڭ ئاساسلانغىنى لىئان شاھادەتتىن ئىبارەت. يا، تۆت قېتىم شاھادەت ئېيتىدىغۇ؟ ھە. فيشترط فيها ما يشترط في الشهادة. ئەھلى شاھادەتكە شەرت قىلىنغان نەرسە. مۇنداق بولغاندىكىن بىز مانا مۇنداق دېسەك بولىدىكەن. شاھادەتتە بۇنىڭ نەزىرىدە ئادالەت شەرت قىلىنىپتۇ، ھۆر بولۇش شەرت قىلىنىپتۇ. بۇلار ئەبۇ ھەنىفە ۋە ئەسھابۇھۇ شاھادەتكە لايىق بولغانلارغا لىئان قىلىش بار دېدى. فيشترط فيها ما يشترط في الشهادة، إذ قد سماهم الله شهداء لقوله: فشهادة أحدهم أربع شهادات بالله. مانا شاھادەت ئېيتىدۇ دېدىما، شاھىت دېگەن گەپ مۇشۇ دەپ. ئاللا تائالا شاھىت دەپ ئاتىدى بۇنى دەپتۇ. شۇڭا شاھىت بولالايدىغان ئادەم بولسا بولىدۇ. لىئانغا ئەر كىشىمۇ، ئايال كىشىمۇ؟ ياق، ھازىر لىئانلىشىش داۋا قىلىدىغان ئادەم شۇ ئەر. ھە. ئۇنداق مۇشۇ يەردە ھازىر ئەھلى شاھادە بولۇش كېرەك دېمەك. ويقولون إنه لا يكون لعان إلا بين من يجب عليه الحد في القذف الواقع بينهما. يەنى بۇ ھەنىفىي مەزھەپتىكىلەر لىئان دېگەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا. ئۇ بىر-بىرىنى قەزىپ قىلسا، ھەد ۋاجىپ بولىدىغان ئادەم بولسا، لىئان بولىدۇ دەپتۇ. بۇ يەردە ھازىر بىر-بىرىنى قەزىپ قىلسا، ھەد ۋاجىپ بولماي، لىئان بولىدىغان ئادەم بولىدۇ. ھەنىفىي مەزھەپتىكىلەر لىئان دېگەن گەپنى مانا قاراپ تۇرسا، بىر-بىرىنى قەزىپ قىلسا، ئاندىن جازا كېلىدىغان ئادەم بولسا، لىئان. لېكىن ئۇ يات ئادەمگىمۇ جازا كېلىدىكى. مىسال، لىئانمۇ يات ئادەمگە كېلىدۇ دېگەن بولۇپ قالىدۇ. بين من لا يجب عليه الحد دېيىش كېرەك بۇنى. لىئان دېگەن بىر-بىرىنى قارىلىسا، ھەد ۋاجىپ بولمايدىغان، شۇ لىئان ۋاجىپ بولىدىغان ئادەمنىڭ ئارىسىدا بولىدۇ دېسەك توغرا. بولمىسا يات ئادەم يات ئادەمنى قەزىپ قىلسا، لىئان بولۇپ قالامدا؟ لىئان بولمايدۇ ئۇندا. ھەد ۋاجىپ بولغاندىكىن لىئان ۋاجىپ بولىدۇ دېسە بولمايدۇ. من لا يجب. لا دېگەننى يېزىپ قويۇپ تۇرۇڭلار. ھەد ۋاجىپ بولمىغاندىكىن ھەدنىڭ بەدىلى نېمە؟ ھە، لىئان. ھەدنى ئىسقات قىلىپ لىئان بولدى. وقد اتفقوا على أن العبد لا يحد بقذفه. ھەممەيلەن ئىتتىپاقكەن. قۇل باشقىلارنى قەزىپ قىلىپ قالسا، ئۇنىڭغا ھەد كەلمەيدۇ دەپ ئىتتىپاقكەن. چۈنكى ئۇ قۇل دېگەن ئاز كەچكەن ئاز جۆيلىدىغان، بەك ھېچكىم ئۇنىڭ گېپىنى ھېسابقا كۆرمەيدىغان ئادەم بولغاندىكىن، ئۇنىڭ ھەد ئۇرۇلمايدۇ دەپتۇ. چۈنكى بۇنىڭ ھەدنىڭ مەسىلەن يېرىم جازا كېلىدۇ دېسەك، ئۇ ئازغىنە نەرسە بولىدىغۇ، شۇ تەزىر بىلەن يىغىشتۇرۇۋېتىشى مۇمكىن. 80نى مەسىلەن 40 چۈشۈرسەك، قۇلدا يېرىمى چۈشىدىغۇ، ئۇنى چۈشۈرسەك، ئاندىن بۇ ئادەتتىكى ھېلىقى تەزىرنىڭ چېكىگە يېتىپ قېلىپ، تۆۋەن دائىرىسى چۈشۈپ قالغاندىن كېيىن تەزىردەك نەرسە بولۇپ قالىدۇ. تەزىر بىلەن يىغىشتۇرىمىز دېيىشى مۇمكىن. مەسىلەن، بۇ قۇلنى قاتلىغان بولسۇن، ھۆرنى قاتلىغان بولسۇن، ئۇنىڭغا ھەد كەلمەيدۇ دەپتۇ. وكذلك الكافر، كاپىرمۇ شۇنداق. كاپىرمۇ شۇنداق قەزپ قىلغان بولسا بىرسىنى، بۇ كاپىر ئەمدى. كاپىر دېگەن شۇنداق كۆڭلى قارا. ئۇ گەپ قىلسىمۇ گېپى ھېسابقا ئېلىنمايدىغان دېمەكچى. فشبهوا من يجب عليه اللعان بمن يجب في قذفه الحد. بۇلارنىڭ نېمىسى قىياسكەن، دەلىل. شەببەھۇ دېگەن مۇشۇ قىياس قىلدى دېمەكچى. لىئان ۋاجىپ بولىدىغان كىشىنى قەزپ قىلسا ھەد ۋاجىپ بولغان كىشىگە ئوخشاتتى. يەنى ئەر-خوتۇن ئادەمنى يات ئادەمگە ئوخشاتتى دېمەكچى. ئەر-خوتۇنغا لىئان كېلىپتۇ. يات ئادەمگە ھەد كېلىپتۇ. ئەر-خوتۇننى يات ئادەمگە ئوخشاتتى. إذ كان اللعان إنما وضع لدرء الحد مع نفي النسب. چۈنكى لىئان دېگەن نېمە ئۈچۈن يولغا قويۇلغان؟ نەسەبنى نەفى قىلىپ تۇرغان ئەھۋالدا جازاغا ئۇچرىماي دەپ جازادىن قۇتۇلۇش ئۈچۈن يولغا قويۇلغان. وربما احتجوا بما روى عمرو بن شعيب عن أبيه عن جده. بىز مۇشۇ عمرو بن شعيب عن أبيه عن جده دېگەن مۇشۇ رىۋايەتنى دېگەنتۇق. ئەسەل ئۇندا ئاجىزلىق بار بۇ رىۋايەتتە. بۇ ئەمر ئىبن شۇئەيب، ئەبىھى كىم؟ جەددىھى كىم؟ ئەبىھى شۇئەيب ئۇنى. ئەمر ئىبن شۇئەيب بولغاندىكىن ئەبىھى شۇئەيب. شۇئەيبنىڭ دادىسى يەنى ئەمرنىڭكى چوڭ دادىسى جەددى كىم؟ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس. بۇ ھەدىس نېمىسىدە مۇشۇ سەنەد مەشھۇر. ئەمر ئىبن شۇئەيب ئەن ئەبىھى ئەن جەددى دېسەڭلار، شۇ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاسنىڭ نېمىسى. مۇشۇ سەنەدلەر رىۋايەت قىلغان ھەدىس. باشقا راۋىيلار ساغلام بولغان ئەھۋالدا قانداق بولىدۇ دېسە، ئاجىز دەيدۇ. بەزىدە ھەسەن دەيدۇ. أن رسول الله صلى الله عليه وسلم قال: لا لعان بين أربعة، العبدين والكافرين. بۇ تۆتنىڭ ئارىسىدا لىئان يوق دەپتىكەن. لېكىن بۇ رىۋايە غەير مەرۇفە. بۇ بەكلام ئاجىز رىۋايەت بولۇشى مۇمكىن. ئەسلى كەلگەن رىۋايەت باشقا ئىكەن. باشقا رىۋايەت، ھە؟ لېكىن ئاشۇمۇ زەئىپ. ماۋۇ كىتابتا يوق رىۋايەت بولۇشى مۇمكىن. ئىزىنى تاپقىلى بولمايدىغان. لېكىن تاپقىلى بولىدىغان رىۋايەت ئۇمۇ زەئىپ. والجمهور يرون أنه يمين. ھەم جۇمھۇر ياق، شاھادە دېگەن سۆزنى ئىشلەتكىنى بىلەن بۇ قەسەمدىن ئىبارەت دەپتۇ. وإن كان يسمى شهادة. بۇ شاھادەتمۇ دېيىلىدۇ، لېكىن ئەمەلىيەتتە قەسەم. فإن أحدا لا يشهد لنفسه. چۈنكى ھېچكىم ئۆزى ئۈچۈن گۇۋاھلىق قىلىدىغان ئىش يوق. ھەم ئۆزى دەۋاگەر، ھەم ئۆزى شۇ دەۋاگەر ئۈچۈن شاھىت بولامدا بولمايدۇ. وأما أن الشهادة قد يعبر عنها باليمين. ئەمدى يەمىننى شاھادەت دەپ ئاتايدىغان ئىشلار بار. بۇنىڭغا كەلسەك، فذلك بين في قوله تعالى: إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله دېدىما؟ ئايىغىدا ئاندىن، ئۇندا اتخذوا أيمانهم جنة. دېمەك، نەشھەدۇ دېگەن سۆزى ئەيماندىن ئىبارەت. شاھادەتنى ئەيمان دەپ ئاتىدىمۇ، ئاتىمىدىمۇ؟ ئەيمان دەپ ئاتىدى. شاھادەت، ئەيمانغا شاھادەت دەپ ئىشلىتىلگەن ئىشلار بار. ۋە ئەمەلىيىتىدە يەمىن بولماس. وأجمعوا على جواز لعان الأعمى. ئەما ئادەم، ئايەدە بىز مەسىلەن مالىكىي مەزھەپتە چوقۇم كۆردۈم دېيىش كېرەك، ئۇ بۇ دېدىغۇ. مالىكىي مەزھەپ نەدە ئەما كىشى كۆرمىسىمۇ لىئانلىشالايدۇ دەپتۇ. واختلفوا في الأخرس. اختلاف. فقال مالك والشافعي يلاعن الأخرس إذا فهم منه. يەنى ئەخرەس ئەمدى گەچ ئىكەن. ئادەتتە شۇ تۇغۇلما گەچ بولسا، گەچ بولىدىغان. چېتىشلىق تەرىپى شۇ. نەگە گەچە دەيلى ئەمدى، ھە؟ گەچىدە ئىختىلاپلاشتى. فقال مالك والشافعي يلاعن الأخرس إذا فهم منه. گەچ ئادەم ئەگەر ئىشارەت بىلەن بىر نەرسىنى يا خەت يېزىش ئارقىلىق، مەسىلەن، ھە؟ ئاشۇنداق مېنىڭ ئايالىم زىنا قىلىۋاتقان باشقا بىر ئادەم بىلەن مۇنداق كۆردۈم دەپ ئۇقتۇرالىسا، لىئانلىشىدۇ دەپتۇ. وقال أبو حنيفة لا يلاعن. ئىمام ئەبۇ ھەنىفە، ئىمام ئەھمەد، بۇلار ياق، لىئانلاشمايدۇ. لأنه ليس من أهل الشهادة. ئىمام ئەھمەدمۇ غەچچىدە ئەھلى شاھادە دېگەن گەپكە ئۆتۈۋالغاندەك ماڭا. ياكى بۇرۇنقى ئىمامدا ئىمام ئەھمەدتىن بىر رىۋايەت بارتتى. ئەبۇ ھەنىفە بىلەن بىللە ئىدى. يەردىن بىللە بولۇپتۇ. وأجمعوا على أن من شرطه العقل والبلوغ. ھەممەيلەن ئىتتىپاقكەن. بۇ ئەر ئاقىل بولۇشى كېرەك، بالىغ بولۇشى كېرەك. ياق، ئاشۇ لىئانلىشىدىغان ئادەم ئاقىل بولۇشى كېرەك. ساراڭ يا ئېلىشاڭغۇ بىر ئادەم بولۇپ قالسا، قالايمىقان جۆيلىدىغاندۇ. ھە، ئۇنداق بولغاندىكىن ئەقلى جايىدا بولمىغان ئادەم ئۇنداق ئايالىنى قەزپ قىلسا، لىئانلىشىش كەلمەيدۇ دېمەك. ئاندىن بالىغ بولمىسىمۇ. بىز بۇرۇن دېدۇققۇ باشقا بابلىدا. كىچىك بالىنىمۇ ئۆلۈپ قويغان بار دېدۇققۇ. ھە، شۇ كىچىك بالا ئىكەن، ئۆلۈپ قويۇپتىكەن دېسە. بۇمۇ كىچىك ئادەمدە دىققەتسىزلىكتىن مۇنداق گەپنى قىلىشى مۇمكىن. ئۇنىڭ گېپىمۇ ھېسابلىمايمىز. ئۇنىڭ لىئانلىشىشى كەتمەيدۇ. ھە، ئۇنى يا بىر تەسەك سېلىپ، يا قاتتىق بۇنداق گەپنى قىلىپ يۈرمە، گوي دەپ قويۇپ، ئۇنى سېلىشى مۇمكىن. تەزىرەن. لېكىن ئۇنىڭدا ھەد كېلىدىغان گەپمۇ يوق، ئاندىن لىئان كېلىدىغان ئىشمۇ يوق. بەزى ئالىملار ئۇندا ھۆر بولۇشى كېرەك دەپ ئۇنىمۇ شەرت. شۇ ئەر ھۆر بولۇشى كېرەك. بەزىلەر. لېكىن مۇتتەپەق ئەمەس. لېكىن ماۋۇ ئەقلى ۋەل بۇلۇغدا ئىجما بار. ياق، بۇ گەپ قىلالمايدىغان ئادەم، بۇ ئادەم ئايالىم زىنا قىلدى دېمەكچىمۇ بۇنىڭ مەقسىتى؟ يا باشقا گەپنى بىز خاتا چۈشىنىپ قالدۇقمۇ؟ ئانى ئۇقالمىغانلىقتىن دېگەن گەپ. لېكىن ئاۋۇ ئىمام مالىك مەقسىتىنى ئۇقتۇرالىسا، ئاشۇ مەقسىتىنى ئۇقتۇرالىسا، شۇنى دېمەكچى بولغان بولسا، بىزگە ئېنىق بولسا، ئاۋۇ ياق، بۇنىڭ ئېھتىماللىق بار. بۇ بەلكىم بىر ئادەم ئايالى بىلەن سۆيۈشەتتىكەن، شۇنى كۆردۈم دېمەكچى بولۇپ ئىشارە قىلغان بولسا، بىز ئۇنىڭدىن قانداق چۈشىنىپ قالىمىز؟ بىللە بولغىنىنى كۆردۈم دەپ چۈشىنىپ قېلىشىمىز مۇمكىن. ئۇ ئەمدى ئىپادىلىيەلمەيمىز. شۇڭا ئېھتىياتەن ياق، لىئانلاشمايدۇ. بۇ چاغ بەلكى ھەد كەلمەيدۇ دېگەن گەپلىرىمۇ بولۇشى مۇمكىن، ئەمەلىيەتتە. مىسال شۇنداق، ئاخىرەتتىن بىرسى باشقا بىر ئادەمنى ئاينىدا قارىۋاتسا، ھەد كەلمەيدۇ دېيىشى. چۈنكى ئېنىق ئەمەس. ئاددىي بىر گەپنى دېمەكچى بولۇپ، ئاددىي بىر چاتاقنى، يوغان چاتاقنى ئىپادىلەپ قويغاندەك چۈشىنىپ قالامدۇ؟ ئېنىق ئەمەس. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.